أبعد مينا ذا معلت زيان ذا ساعات زيان زوسكنا نتا ذهبتنا ساعات معلت نما نسألات نمسجانا نقال كان نحن مهاري جابير عملقنا عدل سلز خفت كلنا كبر المسكان أن أخيكون صلاتنا تقبل لنا صمنا دما سغات ريو سغات تقبلو قبر لنا إن مهارو قال كادما تماهرنا سمعنا كنبرلو قرنا دما كنصدقلو منقسخا كنورسلو دما فقاد كاي خونا لنا الصوم زي كل خناتاتنا زلوت صوم قبرلنا ناب سماي زتأمتنا مصوعنا دما سخا خم تسمعو قرنا خنصوع دما حي لهبنا نعلم سلام نزازلنا يهاجر سلام نهاجرنا نهزبنا نقرابتنا منقنا سلام هبنا كبدينا قدس رنجل مريم بركات رديت كفلنا نفس قدوس أبونا أنطونيوس ناي نفس عرفتها بلنا مش قدسان كا قمتلنا نعنا دما بركاتهم رديتهم صلتهم يفلنا بحق بقنعنا زمر حبو دما هبنا بزي بويت حدقنا نحنا دما نبتهم ذهب كان حق أني بوتات تمرح تقبرنا أب سمايات تنبر أبونا سنكاي قدس من قصات مصاف فاد كام تاب سماي كم دمام دريكو إن على تنجرانا لما هبنا نحنا نزودلنا بدلكم زحدقنا لهم بدلنا نسانا بدلنا كفاد احنا نمبر فتنا يتتونا من قسن حيلين كبر نزل علمنا الكائم امين وزت يا مريم بنا قدس جبريل ملاك سلام تا سلام لك له حتنا خدنقليخي شغاخون دنقليخي عدي جابير صبات قويتا سراوي سلام لك له نسفكا نسبرتيخي فركر سخون برغيو عمل تسقى جابير مساقي وفستي دسولكي حتياتنا أخسر يلنا نفت ودقي يسكر سوس من تانا محرت لمن لنا أمين ويشريك دينا أملاك نودان دي يسكر سوس كان كان سرحتيات تمساسي أبسا ولدلو كسات برهان أنتم أويا كانت أويا ديا كانت ودوان سارو كسانات ببسمكم كنو فتانا وانتهانا يرسين نتقلوان سميات جيو مهار النكرسوس مالعصر تغلت جيو مهار النكسوس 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 جيو مهار النكرسوس بزحلفة محارنا بزمسحلونا بافون منفس قدوس بنت اجزيتنا مريم مهار النكرسوس مالعصر تغلت بنت اجزيتنا مريم مهار النكسوس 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 بنت اجزيتنا مريم مهار النكرسوس ناي مسغانا صلوت سناي نجر نزغبرلنا يقربها لእግዚአብሔር አቡን ጎይተና አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ነመስክኖለና ሰዊርና ሮዲና ይሐልውና ነቅሪብና ተቀበልና ተማغمና ነጽነና ክሳዛ ሰዓት ዚያውና ጽሕና ይሕጆም በዛቅድስ አለ ዚያም በኩሉ ዘመን ይወትና ፍጹም ሰላም ከሕልወና ኩሉን ዝእግዚአብሔር አምላክናን እንደምንለና ወጎይታና እግዚአብሔር ኩሉ ተሕዛቦን ጎይተና አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ለኩሉ ግብርን መንት ኩሉ ግብርና ውሽጥ ኩሉ ግብርን ነመስክነካለና ስለሰወርካናን ዘረዳኻናን ዘሐለኻናን ናብኻን ስለዘቅረብካናን ተቀበልካናን ስለዛው ካናን ዘጥናኻናን ክሳዛ ሰዓት ዚያውን ስለዘብጣኻናን መስክነካለና ወጎይታ ይቅረበለልና ወመፍቀር ሰብ ስለዝንድምነካለና ካብ ምሕረትካው እንደልለና እዛ ቅድስ አለ ዚያን ኩሉ ዘመን ይወትና አኻብ ብፍራ ብፍጹም ሰላም ክንፍጽም ሃበና ኩሉ ቀናትን ኩሉ መከራን ሕቦን ጎን ዝኾነ ኩሉ ግብረ ሰይጣን መخرخ ፈአሰባትን ምልዓል ጸላን ወጎይታ ከባይርሕ ካብ ኩሉ ህዝብኻውን አርሕ ካብ ዙርያ ብዘለና የቦታውን አርሕ زتعمل زحيشن أزلنا تمنى كربيتين كل حل زلان كرقت ستان ذهب كنا نسرق مخاب كل خفاض إحنا بالها نمبرنا فتنا يتوون حد ودقاق ويتنا أملقنا بدحنا يسكر ساس من تفقر سبيل بزقبر محرتين إقرتان مشاغا معرب محوم زغان من فز كل سن مسكانا صنعتهم بوزل لوكا لمن كل ساعة نزل علم آمين يعني السحا مزمر حمسان حدن وأملاك كم سالخا محرني كم تعبير راخا باساي دمسس كباساي تصبيك حسبني كبحاتياتي وناصريني أنا أبى سايف اللي تعلق مع حياتي كل جزء بكلمة زرا خاص عاد فردخان نصون كاتركب ساعنا أنا أخاطر يبدلكو أبكن مخا أكي جبركو نو بابا ساعة ولدكو نيكا بحياتي أنا ستني نو نحك أوشتي خاطر اليوم حون طم هرني من تغص عرف السمع الزاتريني كبردك صعود صبني تنزغت كتكاي ناس انت حق وساس بهتان حق وسناس معني كتغا بحياتي كبلو نبزل عوساي وندمسسو
وأملاك طري لب فطر لي سنو منفس كاوش تعدس كابغز كاي دربيني حقس مدحان كاملس لي فقادنيا منفسون دغفني مقد خان مفرس خمرم إيه حتى نباهم لسيم وأملاك مدحاني كابدا دما نغفني لسانين صدق حالل كتب له إياه ويتا أفي مسغانا خنغرس غنا فري كفت مسوات بهاد بلكاني تزيكون اسم قرب كل كانره مسوات مرارايتو غني خامو مسوات أملاك صبر منفسي وأملاك نصبرن قد لبايتو نغني خا نصيم صغها سناي غبرلا مكاتات يرشالم ندق شب مسوات صدق بزحرر مسواتي بمل مسوات بحكم لك أيو شو عم مسوي خارح وقرب لك أيوم هاللويا إذا سعديا صلاة جزيرة كاس نقرصون نقصين أملاقي مسجانا قربلو حتى يعطيك حد قال لك إلمنا نباهم يبقى دكتور قال هو تسمع لنا برنا تسمع لنا مزبوط 230 أبوي ملقيتا 230 حدن إلسابيت 230 كلتن عنديت 230 سلستن أشلي 230 أربعتن عين عالم 230 شعتن إلتا 230 شمونتن أبوشي 240 حدن معازا 240 كلتن أنا خان بباي 240 شدشتن مدهاني ألم كهستيل كأتي هذا لها مملكة تخون تساقبل نباها أنا أوكي مملكة تساقبل تخلو 240 شعتن عنديت 240 شمونتن أنا عويلة خان بباي هاليلويا እግዚአብሔር ካብ ሰማይ ኣብ ሰማይ ካብ ሰማያት አመስግኖ ኣብ አርያም አመስግኖ ኩልኩም መላእክቱ አመስግኖ በዘለኹም ሰራዊቱ አመስግኖ አትን ፀሐይን ወርቅን እግዚአብሔር አመስግኖ አቱም ብሩኻት አመስግኖ رد زيك الود سب أيتوكلوا تنفسوا وصلنا مريم ممر ميتغورا مرح أمسكنا أتم ناي سمايات أبلع السمايات زلهم ماياتن أمسكنا نسو عزيزو تفتيرهم يومو نزوم إغزابير نسم إغزابير يمسكنوا نزل عالم أقومهم زي حالف حقي خاهابهم نجزابير كان مدري أمسكنوا أتم قبلات بحرن معامق كلهم أتم حاون بردن أصحتان جمن قالوا تسلت هوابلان أتم آخران كوربيتن كلهم فريتي أوامن سحدتاتن كلهم أراويتن كلاتكم إنسان لما تبلون نفرتي عوافن نجستات مدرن كلاتكم أحزابن مسافنتن كلاتكم فرتي مدرن أقابزن قرازتن عبيت مسنا أشتو سمو بينو العليو قرمو أبلعلي سماين مدرن إيومو نسم إغزابير يمسجنو نهزبون كارني العالة سلازي كلهم قدسانو دك إسرائيل التي زقربو حزبي يمسجنو الله هاليليا هاليليا أبو أشميتهم دلهم قدس إجابير صبات وتصملوا سماياتهم در قدسات سباتيك وانجيل لقاس معراف كلتين كاب قدر أسران حمشان كساب سالاسان كلتن نهود ما بيرساليم سمان زبال سبعي نبري السبعي جز عدق ناملاق زفرح نسألنا عسيالون صبا نبري منفذ قدس ما نبرو نتقوب إجابير كي رأيمات كم زير إدماب منفذ قدس سبالي تسول نبري بمنفذ كأنا بيت مقدس مسيه نت يسوع صان ولدو خم ما حقه قبرلو مساتو نسو دما أبيدو حقفو ناملاقنا مسجنا ما وقيتاي نتنم برها عذاب برهان حزب إسرائيل كبرت خون عبقد مخل زد على خيم الحان كعيتي كبر عياس كحجي كم تزرع خان باري خاب سلام تفان وإخابله
مسغانا እግዚአብሔር አምላክ ይኩን አሜን ክርስቶስ አምላክና ምስራ በሆን መንፈስ ቅዱስን ሎመን ኩሉ ሰዓን ንሰግደል ካሎና አሜን ክፍልታት ጸሎት አንዲት እነሆ ኣብ ቅድሚ እቲ ቁኑዕ ፈራዲ ክቀውም ተዳሊ ኣለኹ እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነነይ ንፍርድን ብቑዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ ርዕድን እንቅጥቀጥን ኣለኹ ግን ከ ነፍሰይ ገና ኣብ መሬት ትነብሪ ካብ ሃለኹስ ተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውድሶን እዩ ኣብ ሞት ከዓ ዘዝክሮ የልቦን ኣብ ገሃነም እውን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስ ተኪትኺ ተሲኺ ናብ መድሓኒኺ ብንስሓ ኦ ኣምላኸይ መሓረንን ኣድሕነንን እናበልክ ተማሕፀኒ ስብሃት ለኣብ ወወልድ መንፈስ ቅዱስ አሜን መዋል ሰብ ዘይውዳእ መምህር ተክለ ማርያም መዋል ሰብ ዘይውዳእ እዚ ዓለም እዚ ከዓ ንዘለዓለም ዝነብር እንተድኸውን ነፍሰይ ንጹር ዝኾነ ምክንያት መሃለወኪ ነይሩ ገንከ እቲ ጽዩፍ ዝኾነ ተግባራት ከን እቲ ሕማቅ ከይን ኣብ ቅድሚ እቲ ሓቀኛ ምስ ዝቕላዕ ኣብ ዓራት ሓጢኣት ተሰጢሕኪ ኣብቲ ሸለልተኛ ከዳዕን ስጋኺ ከለኺ እንታይ እዩ እቲ እትህብዮ መልሲ ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርሕ ፍርድኻን ስንብድን ነቲ ዘለዓለማዊ ፍርድኻን እንብርካኽን በቲ መለከታዊ ነፀብራቃዊ ብርሃንካ አንቀጥቅጥ ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ እውን ዘይጉዱስ ዝኾንኩ ናይቲ ተቐባል ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናውቃኩ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እየ እሞ ይቕረበለለይ ይብል ኣለኹ ይእዜን ወዘልፈኒ ወለዓለም ዓለም ኣሜን አሜን ኦ ንጽሕቲ ድንግል ኤልሳቤት ኦ ንጽሕቲ ድንግል ናብ ባርያኺ እቲ ቁልጡፍ ጽላል ረድኤትኪ ዘርጊሐ ስማዕ ደለኹ هو ዘርጊሐ ነቲ ኣብ ሕልናይ ከም ማዕበል ዝገማጠል ክፉእ ሓሳባት ካባይ ኣርሕቕዮ ነታ ሕምምቲ ነፍሰይ ብኸንቱነት ኣዝዮ ሃለዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ናብ ጸሎትን መንቅስቓሕን ኣበግስያ ምክንያቱ ንስኺ ከኣሊትን ምህረት እትልምን ኣላይት ዓደን ኢኺ ኣደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ አሜን ኦ ጎይታ አሽሌ ኦ ጎይታ በዛ ለይቲ እዚኣ ንዓሞ ኦ ጎይታ በዛ ለይቲ እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክንሓድር ሓልወና ኣሜን ኦ ኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ ቅዱስ ስምካ ንዘለዓለም ክብር ዝመልኦ እዩ ኣሜን ኦ ጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልናዮ ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ኣእንትና ኩሉ ንዓኻ ይፅበያ ኣለዋ ንስኻ ከዓ ኣብ እዋኑ ምግቢ ትህቦም ኦ ኣምላኽ መድሓኒና ኦ ተስፋ ኩላም ወሰን ምድሪ ስምዓና ኣሜን ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብዛ ዓሌት እዚ ንዘለዓለም ተድሕነናን ተዕቕበናን ኣሜን ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረና ኦ ጎይታ ሓቀኛ ብሩኽ ኢኻ እሞ ክብረኻ ኣብርሃልና ኦ ጎይታ ምሕረትካ ንዘለዓለም ይነብር ኦ ጎይታ ንዓ ንተግባር ኢድካ ካብ ወለዶ ንወለዶ መዕቆብያይ ስለ ዝኾንካ ኣይትንፀገኒ ኦ ጎይታ ንዓኻ በዲለ እየ እሞ መሓረንን ንነፍሰይ ኣድሕና እናበልኩ እፅልይ ኣለኹ ኦ ጎይታ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቃድካ ክገብር ከዓ መሃረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋለይ ህይወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን እንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብረኻ ከዓ ናብ ቁኑዓት ልቢ ትመፅእ ፀጋ በረኸት ምሳኻ ብሓቂ ናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካ ንዘለዓለም ትነብር
ዘለኻ ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንስኻ ምስጋና ውዳሴ ግርማ ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ኣሜን ኦ ልዑል ጎይታ በዓኻ ንምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እሞ ምሕረትካ ዓብፀ ፅባሕ ሓቅነትካ ድሞ ለይቲ ለይቲ እዘንቱ ሃሌሉያ ኣሜን አሜን ውዳሴ ስሉስ ቅዱስ አይን ዓለም ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ያብ ዘይሞት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ያው ዘይሞት ኣብ ዮርዳኖስ ተጠመቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ያው ዘይሞት ኣብ ሳልሰይቲ መዓልቲ ካብ ሙታን ዝተንስአ ብምስጋና ናብ ሰማይ ዝዓረገ ኣብ የማነ ኣቦ ዝተቐመጠ ኣብ ሕያዋን ሙታንን ንሕያዋን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሐረና ምስጋና ንኣቦን ወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ኣሜን ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ በደልና ይጸብጸልና ኦ ጎይታ ኣበሳና ይቅርበለና ኦ ጎይታ ንሕማት ዝበቃብፀሐዮሞ ምንቲ ትቅዱስ ሚካኤል ካፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝሞቱ ቦታትና ናዴታትና ናሕዋትና ናሓትናን ከዓ ነፍሶም ኣዕርፍኦ ካብ ሓጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ ርድኣና ልማናና ከዓ ትቀበለልና ክብርን ምስጋናን ፍጹም ማዕርግን ቅድስና ንዓኻ ይግባእ ኣሜን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባረኸና ኦ ጎይታ ብቑዓት ግበረና ምስጋና ከምዘኢልና ክንጽልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ሎማ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕውሳና እንደገልና ክፋድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን እዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ከድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ከዓ ንስ ብርክቲ ኢኺ ፍረከ ንስኹም ርኺ ኦ ምልተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዮ ፍስቲ ደስ በልካ ሓጢአትና ክሰሪየና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ኦንጽት ድንግል እልልታ ኦንጽት ድንግል sorry ኦኬ او ቅድስ ምልዕተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲት ኣምላክ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ሓጢአትና ክሓድገልና ናብ ፍቁር ወድኺ ጸሎትና ኣርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስ ድንግል ሰላም ንብለኪ ንሓጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና ኦ ቅድስ ድንግል ማርያም ወላዲት ኣምላኽ ንዘርኢ ሰብ እምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ሓጢአት ክጽግወና ለምንልና ኦነ ሓቂ ንግስት ድንግል ሰላም ንብለኪ ኦና ማኔል ኣምላኽና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ኦ ድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተኣመነት ኣማላዲ ሓጢአትና እንቲ ክሓድገልና ተዘከርና አሜን መቶ ጸሎት ሃይማኖት ህይወት እሺ ዶክተር ታንኪ መቶ ጸሎት ሃይማኖት ወአድ حقኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲት ኣምላኽ መድኃኔ ዓለም ስለዝወለድክልና መጽኡ ኸዓን ነፍስና ስለዘድሓነና ነመስግነኪ ኦ ጎይታና ንጉስናን መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት መጎሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቕ ዕልልቶኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጢአት ሕድገት ብሓደ ዘመለኮቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉን ነኽብሮን ኦ ጌታ መሐረና ኦ ጌታ መሐረና ኦ ጌታ ባረኸና አሜን ቴንክ ዩ ናይ ሃይማኖት ጸሎት መዓዛ አቤት ሕረ ናይ ሃይማኖት ጸሎት ካብ ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር ኣብ ንኣምን بحاجة قويتا بيس كريستوس عالم كي تفترت مسؤهلو بزخونة ولد آب واحدين نأمن كبرهان استرخب برهان كاب حق أني أملاخ استرخب أملاخ زكوال دنبر فتور زي كونه بملكوتو مس أبو معري زخونة كله بوء زتفترة بزيكو أغنا كاب زي مدري زلو يخون ويس أب سماي زلو
ምንም ዝተፈጥረ የልቦን ምንታና ምንቲ ሰብ ምንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጠናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅድስቲ መጽሓፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሙታት ተፈልዩ ተንስአ ብኽብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማና ብኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንህያዋንን ንሙታንን ክፈርድ ብኽብሪ ዝሰረጸ መንፈስ ቅዱስ እውን ንኣምን ክመጽእ እዩ ንመንግስቱን መወዳእታ የብላን ጎይታናን መሕወይን ብዝኾነ ካብ ዝሰረጸ መንፈስ ቅዱስን ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዛረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስቲ ቤተክርስትያን ንኣምን ንሕድገት ሓጢአት ብሓንቲ ጥምቀት ንኣምን ትንሣኤ ሙታንን ንዘለዓለም ዝመጽእ ህይወትን ተስፋ ንገብር አሜን። ጎይታ ጸሎትና ሰሚዕካ ሓጢአትና ደገልና ክሪያላይሶን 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 ቅዱስ ጴጥሮስ ፋሚሊ ቃለ ሕይወት ይስማዕና። ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስኻን ሙልአት እየን። ኦ ንኩሉ እትመልኽ እግዚአብሔር አቦ መሐርና። ኦ ጎይታ ሰራዊት አምላኽ ሓይልታት ምሳናኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቅናን ብዘይካኻ ረዳኢ የብልናን። ኦ አምላኽ አባና ሕደር ንበደልና ይቕረታን ምሕረትን ግበረልና። እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ግሁድን ዝኾነ ሓጢአትና ምእንቲ እቲ ልዕሌና ዝሰመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታይ ይቕረ በለልና። ኦ ጎይታይ ከም ምሕረትካ ደኣምበር ከም ተግባርና ኣይኹን። ኦ ጎይታ ብቕዓት ክበረና ምስጋና ከምዚ ኢልና ክንጥልብ ሰማያት ትነብር ኣቦና አምላክነ ዋቆበከ ማበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ዋኮበከ ማበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ዋኮበከ ማበሳነ ኦ ጎይታ ብቕዓት በረና ምስጋና ከምዚ ኢልና ክንፅልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፍቅድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን።
ዕለት እንጀራና ለማህበርና ንሕና ንዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሰና እንደገልና ካብ ክፋ ድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለኣለም ናትካ ኢማ ኣሜን ወዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕልና ከድንግል ኢኺ ብስጋኹ ድንግል ኢኻ ኣደ እግዚኣብሔር ፀዋት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ እስኺ ከዓ ንስብርኽቲ ኢኺ ፍረከርስኹም ብርኹም ተፀጋ እግዚኣብሔር ምሳኸ ፍስቲ ደስ በልኪ ሓጢኣትና ክሰረየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ናይ ንስሓ ጸሎት ወጎይታ ኣብዛ ወጎይታ ኣብ ቅድሚኻ ኣብ ተግባርኩም ብቃል ብሓሳብኩም ብኩሉ ዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሑሩሕን መፍቅር ሰብን ስለ ዝኾንካ ምንቲ ቅዱስ ስምካ ኢልካ ተዓርቐና ንሕደገልና ኣምላኽ ብሰላም ክንሓድር ሰላማዊት ለይትሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና ካብ ኩሉ ክፋትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክሕልወና ከዓ ናይ ሰላም መላእካ ላኸልና ጸጋን ብርህራይን መፍቅር ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታና ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘለካ ማዕረኻ ምስ ዝኾነ ወሃብ ህይወት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባእካ ሕጂ ንዘለዓለም ዓለምን ኣሜን ድሕሪ ነብሲ ወከፍ ሰዓት ዝፅለ ጸሎት ወጎይታ መሓረና ምሕረትካ ምናብዝሓልና ኣብ ነብሲ ወከፍ ሰዓትን ኣብ ሰማይ ምድርን ብክብረት ስገደልካ ክርስቶስን ምን ኣምላኽና በዓል ነዊሕ ትዕግስትን ብዙሕ ምሕረትን ብሰናያት ተመላእኻን ርሑሑን ነቶም ኣነ ዝቐዳማዮም ሓጢኣተኛታት ንትምሕር ንሓጥቢ ንስሓ ተመሊሱ ብሂወት ክነብር እምበር ሞት ዘይትደሊ ምንቲ ፅበዮም ዘሎ ተስፋ ሰማያት ክረኽቡ ንኩሎም ናብ ድሕነት እትቅድም ወጎይታ ኣብዛ ሰዓት እዚኣ ናብ ኩሉ ሰዓታትን ልማናና ትቕበል ህይወትና ቃናዓልና ትእዛዛትካ ንገብር ምርሓና መንፈስና ቅድስ ስጋናን ሓሳባትና ናንፅህ ትምኒትና እውን ስመር ሕማምና ፈውስ ሓጢኣትና ሓደገልና ካብ ኩሉ ክፉዕ ሓዘንን ስቅያት ትብርድኣና ህልውናም ክንዕቀብ ብቅዱሳን መላእክትካ ሓልወና ናብ ወደት እምነት ከነምርሕ ምእንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበፅሕ ዓድለና ንስኻ ንዘለዓለም ብሩኽ ኢኻ ኣሜን ወጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚ ኢልና ክንፅሊ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፈቃድካ እንታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ዕለት እንጀራና ለማሃበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሳና ንድግልና ኣብ ክፉዋ ድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለኣለም ናትካ ኢማ ኣሜን ወዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕልና ከድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ እንደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ እስኺ ከዓ ንስብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኺ ከምልተ ፀጋ እግዚኣብሔር ምሳኸ ፍስቲ ደስ በልኪ ሓጢኣትና ክሰረየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ቃለ ህይወት የስማዓልና ዝኸበርኩም ህዝበ እግዚኣብሔር ነዚ ቅዱስ ቤተ ክርስቲያን ትህቦ ናይ ዓርቢ ጸሎተ ሰርክን መጽናዕቲ መጽሓፍ ቅዱስን ኣብዘ ዘለኽዎ ኾንኩም ብጥምኣትን ብኣንቃድዎን ትከታተልዎ ዘለኹም ቅድስቲ ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን ኣስበትፍታን ይኽፈልኩም ትብል ንኹሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለው ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለው ምውፃእ ሓራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈሊና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ደበሳ ቅዱሳን ይደብስኩም ንኩላህና ከዓ ዘስተውዕሎ ኣእምሮ ሂቡ መወዳእታና የፀብቐልና ኣብ ዝሓለፈ ግዜና ከም ፈቃድ እግዚኣብሔር ዝረኣናዮ ግብረ ሐዋርያት ምዕራፍ 4 ኮይኑ ቀዳማይ አርእስቲ ጴጥሮስን ዮሐንስ ኣብ መጋባእያ ከም ዝቀረቡ ማለት ንመጀመርያ ግዜ ድሕሪ በዓለ መንፈስ ቅዱስ ጸጋ መንፈስ ቅዱስ ድሕሪ ምቕባሎም ንመጀመርያ ግዜ እግዚአብሔር በቦታትና ሐዋርያት ዝገበሮ ተኣምራት ወዲ 40 ዓመት ለሚሱ ዝነበረ ከም ዝሓወየሞ ብኡ ምኽንያት ከዓ ነቦታትና ሐዋርያት ከም ዝፀውዕዎም ከም ዝሓተትዎም ርኢና ስለዚ ኣብዚ መጋባእያ እዚ ውሳኔ ኣቦታትና ሐዋርያት ነቲ ደም ናይቲ ዝተቐትለ ኢየሱስ ናባና ከተምጽእዎ ትደልዩ ኣለኹም ብስም እዚ ከይትሰብኩ ኢሎም መጠንቀቕታ ከም ዝሃብዎም ኣቦታትና ሐዋርያት ከዓ ንሕና ሰማዕናዮን ዝረኣናዮን ክንሓቢ ኣይኮነልናን ኢሎም ውሳኔኦም ከም ዝገለጹ ናብ መጋባእያ ከም ዝቀረቡ እሞ ትብዓት ክወሃቦም ከም ዝጸለዩ እግዚአብሔር ከዓ ትብዓት ከም ዝሃቦም ብትብዓት ከዓ ንስኻትኩም ዝሰቐልኩሞ እናበሉ ከም ዝገለጽዎ
أمجرشا زرعنا يخاطي محبراو نبرا نايتا قداميت بيت خريستيان أبزبنا هوريات نبرت بيت خريستيان اتزنبرة محبراو نبرا نابنتي يوسطوس تباهلي يوسف نبراتو حيزونا بقبرا هوريات كم زمسو ازي رئينا كم فقاد اكزابير لومي نريو قبرا هوريات معراف حموش ايو أبزي قدامي ارستي بزعبا حنانيان سبيران ايو قريب زلو بدحريو كالايار استخوين قريب زلو هواريات زقبروت امرتن تأمراتن مالت نخالاي جزي أقبر هواريات نخالاي جزي زتقبر تأمرتن تأمراتن يتمزقي زلو بدحريو بسنك زي زقبرو تأمرتن تأمراتن أبوتاتنا هواريات كمزتسدو زي أرست زي سلسة زخون أرستي حيزلو خنفقاد اكزابير مسيوتنا مسكبابينا انتاي ملغت اللو كمي قرنا مسيوتنا نزامدو خنفقاد اكزابير كنريوينا سلازي نعاي منفس قدوس زاربلو عندبت كبنب صلتكم كتذكروني ناتا ما حسنكون كلنا خا زي سمعانا يازان منفس زعاقور توتو لبي زتقبر سناي حلنا كوهابنا نا اكزابير قدوس فقاد يهونلنا حنانيا زسمو سباي مسبيرا سبيتو مدرو شتاي كابتو واقو خا مس سبيتو تماخيرو مقيلو اترفه نتحاد مقال دما ابتغا اقرا حواريات تنبرو يتروس كا بالحنانيا منفس قدوس نمنفس قدوس كتحسو خواغاتي مدرخا مقيلكا تحبسي سلمنتاي سيطان لبخا ملؤو كي تشتس ناتكا دوي نبرن مشت كايو سابيد كا دوي نبرن كمي غيركا خنز نگر زبلبخا حسب كايو نا املاخ مبر نسب اي حسوخان بلو حنانيا زقال زمستمع ودغه نفسخا اوصت اتوم ازيس سمع زبلو كلهم كا ازيوم فرحو اقباز دما تنسيوم غنزو تسكيما ماوصيومون قبرو كنا خا دحري استات 3 ساعات بيلو سبيتو اتزخوانا خي فلطت اتوت يتروس كا اسكنغرني نمريتكم دو بزخ اندزيخم زشاتكمو يلو ملسلا نساخا او بزخ اندزيو بلد بيتروس دما كمي كان منفس اغزابير نمفتان تسامع معهم اقارتهم نسبايك زغبر انه ابدق اللوا نعاخ دما كوصخ يوم بلا بوبو ابتغى اغرو ودقتمو نفسا وصت اتم اغباز مساتو مويتا صنحتهم تسكيما ماوصيون كا ابتغى سبايا قبروا ابزلاتا محبرن ابتم نزنغر سمع زبل كلاتهم من كا بزح فرحات كونه بيد هواريات دما بزح تأمرتن تأمراتن اما اخلت حزب تقبره كلاتهم دما بحنت لب حبيروم ابقبلا سلمون نبورو كابتون قالوا دفيرو التصنبرو ماي نبرن اتحزب قنا يخبروم نبره زبالة سوكا بزحات سوءتنا نستن بقويتا زعمنو يوسخوهم نبورو يتروس كحلف كله صلالتو ابقلي انت خودق إلوم نحمومات ابعراتن ابقرزان غيروم تسكيموم نابدا با يوصوم نبورو ابزر يا يروساليم كابزلوا ختماتات كا بزحات كبيبوم يقعز نبورو حموماتن برخصات منافس الساقين دما امصو خلاتمون حوي شعوت لك كهنات مستم حزب زنبورو خلاتهم كوينو نساتهم كاشارا صدقاويانيم قناعات مليوم تنسو اداوم زرغيهم نهواريات حزوم نابيت ماسرتو ناتوم ملاخ እግዚአብሔር ገና በለይቲ ማዕጾቤት ማዕሰርተ خفيتو نوصاي አውጽዩ ኪዱ አቤት መቅደስ ደውልኩም እዚ ቃል ህይወት ንህዝቢ ንገሩ በሎም እዚ መስምዑ አሙጋህ ምድሪ ናብ ቤት መቅደስ አትዮም መሃሩ ትሊቀ ካህናት እቶም ምስ ዘለውን ገና መጹ እቶም ዋዕላን ኩሎም ዓበይቲ ደቂ እስራኤል ድማ ክእከቡ ፀውዑ ከምጽዎን ከዓ ናብ ቤት ማእሰርቲ ለኣኹ
እቶም ገላው ግና ምስ መጹ ኣብ ቤት ማእሰርቲ ኣይረኸብዎምን ተመሊሶም እቲ ቤት ማእሰርቲ ተዓጽዩ ብኹሉ ድማ ገጢሙ እቶም ሓለውቱን ኣብ ኣፍ ደገ ደው ኢሎም ጸኒሖምና ምስ ከፈትናዮ ግና ኣብ ውሽጡ ሓደ እኳ ኣይረኸብናን ኢሎም ነገርዎም እቲ ሓለቓ ሓለውቲ ቤት መቕደስን ሊቃውንቲ ካህናትን እዚ ነገር ዝምስ ሰምዑ እንታይ ኮን ይኸውን እዚ ኢሎም ብዛዕባኦም ዝብልዎ ሰኣኑ ሓደ መጺኡ ግና እቶም ኣብ ቤት ማእሰርቲ ዘእተኽምዎም ሰባትሲ እነው ኣብ ቤት መቕደስ ደው ኢሎም ንህዝቢ ይምህሩ ኣለዉ ኢሎም ነገርዎም ሽዑ እቲ ሓለቓ ሓለውቲ ቤት መቕደስን ምስ ተንገላዊ ኸይዱ ኣምጾም እቲ ህዝቢ ብዳርባ እምኒ ኸይቀትሎም ስለ ዝፈርሑ ግና ኣየጋፍዕዎምን ምስ ኣምጽእዎም ኣብቲ ዋዕላ ደው ኣበልዎም እቲ ሊቀ ካህናት ድማ በዚ ስም እዚ ኸይትምህሩ ዶ ኣምሪርና ኣይከልከልናኩምን እንሆ ከዓ ንኢየሩሳሌም ብትምህርትኹም መላእክምዋ ደም እቲ ሰብኣይቲ ኣብ ልዕልና ከተምጽኡ ትደልዩ ኣለኹም ኢሉ መርመሮም ጴጥሮስን ሐዋርያትን ግና ካብ ንሰብሲ ንኣምላኽ ምእዛዝ እዩ ዝግባእ ነቲ ንስኻትኩም ኣብ ዕንፀይቲ ሰቒልኩም ዝቐተልኩምዎ ኢየሱስ ኣምላኽ ኣቦታትና ኣተንስኦ ንእስራኤል ንስሓን ሕድገት ሓጢኣትን ምእንቲ ክህብሲ ኣምላኽ ንዕኡ ራእስን መድሕንን ገይሩ ናብ የማን ልዑል ኣበሎ ንሕና ድማ ነዚ ነገር ዝምስክር ኢና እቲ ኣምላኽ ነቶም ዝእዘዝዎ ዝሃቦም መንፈስ ቅዱስ እውን ምስክር ኢሎም መለስሎም እዚ ምስ ሰምዑ ሓረቑ ክቐትልዎም ድማ ተማኸሩ ግና ሓደ ኣብቲ ኩሉ ህዝቢ ዝኸበረ መምህር ሕጊ ገማልኤል ዝስሙ ፈሪሳዊ ኣብቲ ዋዕላ ተንስኡ ንሃዋርያት ሓንሳእ ከግልስዎም ኣዘዘ በሎም ድማ ኣቱም ሰብ እስራኤል ኣብዞም ሰባት እዚኣቶም እትገብርዎ እትሓስቡ ዘለኹም ተጠንቀቑ ቅድሚ ዝወርሓት እዚ ቴዎዳስ ኣነ ዓብየ ኢሉ ተንስአ 400 ዝኣኽሉ ሰባት ከዓ ሰዓብዎ ንሱ ጠፍአ ቶም ሰዓብዎ ዘበሉ ድማ ተበተኑ ከም ዘይነበሩ እውን ኮኑ ብድሕሪኡ ይሁዳ እቲ ገሊላዊ በተን ቅነ ጽሕፈት ግብሪ ተንስአ ብዙሕ ህዝቢ ከዓ ስድዐ ንሱ እውን ጠፍአ ቶም ዝተኣዘዝዎ ዘበሉ ኩሎም ድማ ተዘሩ ሕጂ ከዓ እዚ ምኽርዝን እዚ ግብርዝን ካብ ሰብ እንተኾይኑ ክፈርስ እዩ ካብ ኣምላኽ እንተኾይኑ ግና ግብሮም ከተፍርሱ ኣይትኽእሉን ኢኹም እሞ ምስ ኣምላኽ ክትበኣሱ ከይትርከቡስ ነዞም ሰባት እዚኣቶም ሕደግዎም ገለ ኣይትበልዎም እነግረኩም ኣለኹ ሕራይ ከኣበሎም ንሃዋርያት ፀዊዖም ገረፍዎም ብስም ኢየሱስ ከይዛረቡ ኣዚዞም ከዓ ሓደግዎም ንሳቶም ግና ምእንቲ ስሙ ከሓስሩ ብቑዓት ኮይኖም ስለ ዝተቆፅሩ ኣብ ቅድሚቶም ዋዕላ እናተሓጎሱ ከዱ ኣብ ቤት መቕደስን ኣብ በቤትን ብስራት ኢየሱስ ክርስቶስ ምምሃርን ምስባኽን ኣየብኮሩን ነበሩ መልአ ወአብየ ወተወሰከ ቃል እግዚአብሔር ወበዙ ህዝብ እላ አምኑ በእግዚእነ ኢየሱስ ክርስቶስ ግብረ ሐዋርያት ምዕራፍ 1 ሃናንያ ዝስሙ ሰብኣይ ምስ ሰጲራ ሰበይቱ ምድሩ ሸጠ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ መምርሒ ክህብ ከሎ ብዛዕባ ምጽዋት ብዛዕባ ህያብ ክስዕበኒ ዝደሊ ዘለዎ ኩሉ ሸይጡ ንድኻታት ይሃብ እሞ ይስዓበኒ መስቀሉ ጽይሩ ከዓ ደድሕረይ ይምጻእ ይብል ሃናንያን ሰጲራን ንምድሮም ሸይጦሞ እዩ ካብቲ ዋግኡ ከዓ ምስ ሰበይቱ ተማኺሩ መቒሉ ኣትረፈ ነቲ ሓደ ምቃል ድማ ኣብ ጥቓ እግሪ ሃዋርያት ኣንበሮ እዩ ኣብ መዝሙር ዳዊት ወሃሰት ርእሰ ኣመፃ ይብል ሓሶት ርእሰ ዓመፃ እዩ ኣብዚ ርእስቲ እዚ ጥርጣረ ከዓ ኣለዎ ማለት እዩ ምናልባት ማሕበር ሃዋርያት እንተፈረሰ ጽባሕ ማሕበር ሃዋርያት ምስ ፈረሰ መምለሲ ክኾነና ዝብል ሓሳብ ሓሲቦም ኣብዚ እንታይ ኢልዎ ኣለዉ ምስ ሰበይቱ ተማኺሩ እዩ ሰብኣይ ክጋገ ከሎ ሰበይቲ ዓገብ ብቓል እግዚኣብሔር መሰረት ዓገብ ክትብሎ ሰበይቲ ክትጋገ ከላ ሰብኣይ ብቓል እግዚኣብሔር መሰረት ዓገብ
ازي ايتقمنان يزي انصار እግዚአብሔር يزي انصار حق እግዚአብሔር እዚ خغودانا እዩ إلنا كندقاقف فقاد እግዚአብሔር እዩ ኣብ ሃናንያ አንሰጲራን ግን እዚ ዕድል ዚ ኣይተረኽበኒ መርየተይ ሸይጠዮ እዚ ኢሉ ምስ ነገሮ ንጴጥሮስ በልሃናንያ ንመንፈስ ቅዱስ ክትሕሱ ካብ ዋጋት ምድርኻ መቂልካ ክትሓበሲ ስለምንታይ ሰይጣን ልብኻ መልኦ ከይተሸጠስ ናትካ ዶ ይነበረን ምሸጥካዮ ሳብኢትካ ዶ ይነበረን ከመይ ጌርካ ኸነዚ ግብሪ ዚ ብልብኻ ሓሰብካዮ ንኣምላኽ እምበር ንሰብ ኣይሓሶኻን በሎ ሃናንያ እዚ ቃል ዝምሰምዐ ወደቀይ ነብሱኻ ኣወፀት እቶም እዚ ዝሰምዑ ዘበሉ ኩሎም ከዓ ኣዝዮም ፈርሑ እቲ ዝዝረብ ቃል ብኣፍ ሃዋርያ ጴጥሮስ ከም ተዘርበ ሃዋርያ ጴጥሮስ በጀካ ቃል ዝኾነ ናይ ጎንጽ ነገር ከም ዘይተጠቕመ እንተኾነ ትቅድስ ጽሑፍ ጎይታ ምስኣቶም ይዓይ ነቲ ቃል ድማ ብዘሰንዮ ተኣምር የጽንዖ ነበረ እንዘ እግዚ ይረድ ወያጸን በቃል ዘይተሉ ምክንያቱ ንኣምላኽ እምበር ንመንፈስ ቅዱስ እምበር ንሰብ ኣይሓሶኻን ምክንያቱ መንፈስ ቅዱስ ኣብ ጴጥሮስ ሓዲሩ ይዓይ ስለ ዝነበረ ንመንፈስ ቅዱስ እምበር ንሰብ ኣይሓሶኻን መጀመርያ እቲ ገንዘብ ኣብ ኢድካ ነይሩ ከይተሸጠ ከሎ ምስተሸጠ ከዓ ኣብ ኢድካ እዩ ማለት ከይሓሰኻ ድላይ ክገብሮ ይኽእል ነይሩ ማለት እቲ ገንዘብ ምምቃሉ ኣይኮነን እቲ ጌጋ ገንዘበይ ክንድዚ ሸይጠዮ ክንድዚ ግን ኣቐሚጠዮ ክንድዚ ሒዘ መጽየ ዘለኹ ኢሉ ብግልፂ ብሓቂ እንደዝዛረብ ነይሩ እዚ ሳዕብየን ዛ ይመመፀኒ እታ ቤተ ክርስቲያን ክትምስረት ኮላ ብሓቅን ብቕንዕናን ክትምስረት ከም ዘለዋ ንዓና መምሃሪ ምእንቲ ክኸውን ንመንፈስ ቅዱስ እምበር ንኣምላኽ እምበር ንሰብ ኣይሓሶኻን ምስ በሎ ሃናንያ ዝቃል ዝምሰምዐ ወደቀ ነብሱ ከዓ ወፀት እቶም ህዝቢ እዚ ዝሰምዑ ዘበሉ ኩሎም ከዓ ኣዝዮም ፈርሑ እግዚአብሔር ብዓይኒ ምሕረት ስለ ዝጠመተና እምበር ከምዚ ሃናንያን ሰጲራን ዝፈጸምዎ መዓልታውን ፍጽሞ ገበን ኢሉ ክብሪ ንዝኽርስም ይኹን እታ ቤተ ክርስቲያን ግን ብሓቂ ከም ዝተመስረተት ብሰብ ከም ዘይተመስረተት ርእሳን መሰረታን ጉልላታን መን ምዃኑ ፈሊጦም እቶም ዝመፁ ምእንቲ ክመፁ እግዚአብሔር ብኸምዚ ገባብ ክትምስረት ፈቂዱ ኢሉ ኣጓብዝ ድማ ተንሲኦም ገነዝዎ ተሰኪሞም ኣውፅኦምን ቀበርዎ እዩ ሃናንያ እዚ ቃል ዝምሰምዐ ወደቀ ኢሉ ንክንሳሕ ግዜ እውን ኣይነበሮን ኣብዛ ግዜ እዚኣ ማለት ኮነ ከዓ ብድሕሪኡ ኣስታት 3 ሰዓት ኣቢሉ ሰበይቱ እቲ ዝኾነ ከይፈለጠት ኣተወት እቲ ግዜ ሓፂር ኣይነበረን ምክንያቱ 3 ሰዓት ኣብ ግዜ ሓፂር ኣይኮነን ደሃይ በዓል ቤታ ክትፈልጥ ይግባእ ነይሩ እታ ኮይኑ ዘይተመልሰ እታ ኣብኡ ዝወረደ ኣቐዲማ ሰሚዓ እንተትንስሕ ከዓ ምሕረት ኣምላኽ ሕጂ እውን ሰፊሑ ብኽፉት እዩ ዘሎ ን3 ሰዓት ዝኣክል ሓንቲ ነገር ኣይፈለጠትን ብዛዕባ ምስ በዓል ቤታ ዝተማኸረቶ ሓሰት እውን ኣይተጣዕሰትን ምክንያቱ ንሕና ነቲ ዝገበርናዮ ዝፈልጦ የለን ኢሎም ስለ ዝሓሰቡ ነቲ ዓብዲ ሃዋርያት ኣብ ጴጥሮስ ዝነበረ መንፈስ ኣምላኽ ክበፅሕዎ ስለ ዘይከኣሉ ድሕሪ 3 ሰዓት መፅያ ናብ ጴጥሮስ ኣተወት እዩ እስከ ንገርኒ ንመርየትኩም ዶ ብክንደዚ ኢኹም ዝሸጥኩምዎ ኢሉ መለሰላይ ስለ ዘይፈለጠ ድዩ ስለምንታይ ሓቲትዋ ምክንያቱ
حاتياتنا أميننا تتناززنا كحدقلنا أمون صادقنيو أي بدلنا ننتبلنا جن حساو نقبرو قالون أبانا يلن يبل أبي يوحنس ملغت يوحنس معرف حدا سلازي كالاي جزي إذا عدلزي كالاي جزي نخت حاسبلو أتي زجبرتو خاب كدم منفس قدوس نخت أمن مسحاتة تاجن نسخة هو بخندزي يبلتي سلازي بتز جبرتو أي تتعستن أي تنسحتن أي تملستن مالت يتروس دما كمي كمنفس إجزابير نمفتان تسامى معهم أجاركم أجارتهم سبعي كزغبر إنه أبدأ جلوان الخدمة نعاخدمة كوسوخ يوم بلايل ني صبوق مسمى معلو نحمق مسمى معك علوي سلازي قال إجزابير جن أبتنا يحمق مسمى مع كاو إدنا خنوس كم زلنا أتوم كاب حماق زلقسوا أجزابير موجس كم ذهبهم نابنت بعل يوسف بعل أرماتياس نمنجست أملاخ دا سبنا برنبر أبتي مخرومن سروحو من سي حبرت كم زي نبورو إذ قال سيلو سلازي نحماق نقر تساماميعهم كابتز تسامعو حماق نقر كآخم مسكن السحو أي كالون بؤو أبتغى أقروا ودقات مو نفسا وسط اتوم أقباز مساعتو مويتاس أنا حتوم تسكي مماوسيهم أبتغى سبايا قبرواي سلازي نابز سعبين أبزلا تا محبرن أبتوم نزنا قرز السمع زبالو خلاتهم من كا بزوح فرهات كونه مالت سبات كزاروبو سبات كوا انتخونو اتزمر رحز نبره منفس قدوس كم زخونه بإيد سب كسرح زي كل كرأ زي كل سرح بقاتهم يسرح سلز نبره أبتا محبرن مالت أبتا محبر هواريات كمون كلاتهم نزنا قرز السمعن بزح فرهات كونه سلازيك أنسيلو كالايارستي بإيد هواريات زتجبرت امرتن تأمراتن يزغزل نمجمريا تأمرات زجبر وجن دحري بعلى منفس قدوس مسأجا منفس قدوس مقبلهم أم عرف سلسته نتربع عمد تدنيسو أباه بيت مقدس زلم من زنبرة محوايوم إيو بإيد هواريات دما بزحت امرتن تأمراتن أما أخلت هزب تجبره كلاتهم دما بحنت لب حبيرهم أبقبلا سلمون نبوري أزي قبل سلمون زميل بزح تاريخ زلوي أبتناي قبعة جزينا مسبسحنا ممهر تخم مريم توساخي حسابات كهونا أنا إجزابير كبس فقادي هنا لنا كابتوم كالوت دفيرو التزامبرو ما ينبرن تهز بجنا يخبروم نبريل سلازي نابت محبر هواريات دفريلو تبعيلو زنبرو ما ينبرن اتهزب جنا يخبروم نبريل نتزجبرت مرتن تأمراتن بيد هواريات استجبره قبل عله هنانيان سبيران بحاسوتن بخفاءاتن بمتراترن مسمسو زبصح قصعات نز كل زي مسرعين مسمعون نا اغزابير سبات مخانوم بمنفس اغزابير بمنفس قدس زمرحو مخانوم فليتو اتهزبي يخبروم نبريل زبلت أقوى بزحات سبوتنا نستن بقويتا زعمنو يوسخوهم نبر ات بسرات وانجيل تأمرتن تأمراتن كقبر خلو كالرعايلو كسوعلو كتكاملو كرابحلو زي كونس انتاي دا نفسات نمدحان نفسات نمملاس لزنبره بزبلت أقوى بزحات سبوتنا نستن بقويتا زعمنو يوسخوهم نبروي يتروس كحلف كله صلالته أبقل يوم انت خودق إلهم نحمومات أبعاراتنا أبقارزان غيرهم تسكيمهم نابدا بايات يوصوهم نبوري أبوتاتنا هواريات قزيه سلزي نبورهم بسرات وانجيل أمسفاح منافستي ناي سحتات منافستي مقناح
نزحممون تجنقون أم فواس نبدلتي بحسوت بتنقل نابت محبر زمسو أم جناح تسميدهم أبزنا برلو جزية لنفس وكف حموم إدم أمبرون كسليلو جزية سلزين برام تم حزب جنتاي قبر نيروم نقوه مشيت كاتن كوزن كله سلالوت ناي بيتروس انت بس يحوم كحوي وخلي يوم إلى أمنة غيرهم أبدا بابا دروت مجدي نتوم حمومات بغاريزا سرعوان كم زنبرو أبزرع يروساليم كابزلوا ختماتات كابز حتى أكيبهم يقعز نبرو حموماتن برخصات منافس الساقين دما أمسو كلها تومون حوي كبرن زخر سميخون مخنياتنا بوتاتنا هواريات كل أخوهم كله تمنن عنكربيتن كل حيل سلان كترقصو سلطان هيبكم الله حمومات حويو لمسامات انسو عورات انقحو حنكاسات اقنعو إلو نزي سقازي هيبوامي سلازي حموماتن برخصات منافس الساقين دما أمسو كلها تمون حوي سلالوت يتروس زبصحهم تراي مال شعوت لك كهنات مستوم مسؤز نبرو كلاتهم كوينو نساتهم دكا شارا صدق اويانيوم قناعات ملئوم تنسوي بدرجة بفلتت تراسب ايكونن مخنياتو ام مدري لعلت لك كهنات ابت بيت مقدس يلني نايت عامت لك كهنات اب قدسة قدسان عامت ملو بجكو ونابت قدسة قدسان زعاتو اكال يلني نابت بيت مقدس سلا رئيسون سلا حاتيات حزبون اب عامت حدا غزي مسواعت حيزو خاطخلو غنا اب اغرو سنسلت تاثيرو يزات مخنياتو اب بيت مقدس اندحر تقزيفو كاو سيحبو كاتي خوص زخيل ولا حدا يلن سلازي اتليك كهنات يلو مستمسوز نبرو كلاتهم داوت يوم زياتهم شارا صدقاويان صدقاويان مالت تنساء متان زي امنو نفسي زبحال زي امنو كالاي هيوت كالاي سماوي هيوت زي امنو يمي سلازي اتليك كهنات مزياتهم شارا زغبرلو زلو مخنيات نكريستوس سلازي يقبلوا كحجزوني اليوم زبل ناي عمصا حبرتي كابز خمس سورنا قنات مليوم تنسوي نصبغ ነገር مقنع صبغ قال እግዚአብሔር ኮሚዝ ብለና ቀኑ ለእንተ ተአብ ጸጋ መድኃኒት ለነፍስ ወስጋ እዩ ንጽብغ ነገር مقنع ጽብغ እዩ ጎይታ ስለዝ ተመልከ بسرات ወንጌል ስለዝ ተሰብከ حمومات ስለዝ حويو لمصامات ስለዝ ነጽሁ አማህበር ሐዋርያት አመንት ስለዝ ተወሰኹ تأمرتن تأمراتن سلز تجبره بزخ قانون جن አይነበሮምን አዳወም ዘርጊሖም ነሐዋርያት ሐዝዎም ናቤት ማእሰርቱን አእተውዎም ሕጊ ናይ ሮማውያን መጀመሪያ ሰብ ይخصስ ተኸሲሱ ዝገበሮ ገበን አቤናይ መዓልትን አቤናይ ሰዓታትን كم استفسمي ينقرلو انت امينو قزعاتو يقبل اندزي امينو ها مرتعوتات تقربلو نتمرتعو انت رتعو حراي وس بتمرتعو انت ترتعو ها ناب فردي يبصح مالت سلازي ازلك كهنات جن مشارا صدقاويان كوينو أداوم زرقيهم حزوم نابيت مأسرتون آتوهم يلو بزي زخوانا حطو بزي زخوانا حقاوي مسرح وي حقاوي فردي يتلك كهانات مخنياتو اتنسوز من رحلو نحق موسيه نحادا زبدل سب بقاف كلتا سلستا مسكر قبننيا خوينو اندا زي ترخيبو نحادا كوا اي تفرد زبل اب ايدو اللوي سلازي كل جزء تاريخ سبات يحلف يوم تاريخ جنا يحلفني قدمي كلتا شح عمد تلك كهنات زجبرو كم زلوا تغميت الله أرماويانا يكونون نأملاخ زي أمنو يكونون إجزابهير أبتزلع على بوت هذا غمتهم أقل قلتي إجزابهير يوم تاريخ جن كابز خمس سورنا كم أخوينين
ملأخ እግዚአብሔር ግና ብለይቲ ማዕጾ ቤት ማእሰር ተኸፊቱ ንወፃኢ ኣውፅኦምን ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 91 እንታይ ዝብል ተጻሒፉ ዘሎ ካብ 11 ክሳብ 13 ዘሎ ናብ ትኸዶ ዘበለ ኩሉ መርሐካ ኣብ መገዲ ከዓ ክሕልወካ ንመልኣኽቲ ክእዝዘልካ እዮም እሞ የእጋርካ ብእግሪ ከይትዕንቀፍሲ ኣብ እዳዎም ክፀሩኻ እዮም ስለዚ እቲ ብመንፈስ ቅዱስ ዝምራሕ ጉባኤ ሃዋርያት ከዓይዎ ኣብ ህዝቢ መልኣኽ እግዚአብሔር ክፅንበሮ ከሎ መልኣኽ እግዚአብሔር ግና ብለይቲ ማዕጾ ቤት ማእሰር ተኸፊቱ ንወፃኢ ኣውፅኡ ኪዱ ኣብ ቤት መቅደስ ደው ኢልኩም እዚ ቃል ህይወት እዚ ንህዝቢ ንገሩ በሎም ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን ኣብ ቤት መቅደስ ስለተታሕዙ ካብ ቤተ መቅደስ ካሃድሙ ክሕብኡ ዘይኮኑስ ብግልፂ ናብቲ ቤተ መቅደስ ናብቲ ሊቀ ካህናት ከይዶም እቲ ቃል ወንጌል እቲ ቃል ህይወት ንህዝቢ ክነግሩ ኣዘዞም እዚ ምስ ሰምዑ ኣብ ሙጋሕ ምድሪ ናብ ቤት መቅደስ ኣትዮም መሃሩ ኣቦታትና ሃዋርያት ኩሎም ቶም ናይ እግዚአብሔር ሰባት እቲ መልእኽቲ ናይ እግዚአብሔር ዲ ኣይኮነን ንኸለልዩ ጥራይ እዮም ጾምን ጸሎት ዝሕዙ እምበር ናይ እግዚአብሔር ምዃኑ እቲ መልእኽቲ እንድሕር ፈሊጦም ካልእ ምኽንያት ዝበሃል የለን ኣብኡ ኸይድና ካብኡ ኣሲሮም ኣምፂኦምና ናብ ቤት ማእሰርቲ ምፂኦምና ሕጂ ናብኡ እንተኸይድና ከዓ መልሾም ከኣስሩና እዮም ከመይ ጌርና ናብ ቤት መቅደስ ንኸይድ ከምኡ ዝበሃል የለን እዚ ምስ ሰምዑ ኣብ ምውጋሕ ምድሪ ናብ ቤት መቅደስ ኣትዮም መሃሩ እቲ ሊቀ ካህናት እቶም ምስኡ ዘለውን ግና መፁ እቶም ዋዕላን ኩሎም ዓበይቲ ደቂ እስራኤል ድማ ክእከቡ ፀውዑ ከምፅእዎምን ከዓ ናብ ቤት ማእሰርቲ ለኣኹ ኣብ ቤት ጸሎት ኣብ ቤት መቅደስ ኣይመፀን ኣንጊሁ ግን ነቶም ኣብ ቤት ማእሰርቲ ብዘይ ሕቶ ዘውፆም ተፀዊዖም ክመፁ ኣዘዘ እቶም ገላው ግና ምስ መፁ ኣብ ቤት ማእሰርቲ ኣይረኸብዎምን ተመሊሶም እቲ ቤት ማእሰርቲ ተዓፅዩ ብኩሉ ድማ ገጢሙ እቶም ሓለውቱን ኣብ ኣፍ ደገ ደው ኢሎም ፀኒሖምና ምስ ከፈትናዮ ግና ኣብ ውሽጡ ሓደ እኳ ኣይረኸብናን ኢሎም ነገርዎም ስለዚ መልኣኽ እግዚአብሔር ነቲ ቤት ማእሰርቲ ኣውፅዩ ከፊቱ ልክዕ ከም ዝነበሮ እቲ ቤት ማእሰርቲ ስለዚ ተዓፅወ እቶም ዝሕልው ዝነበሩ መልኣኽ እግዚአብሔር ከም ዝኸፈቶም ኣቦታትና ሃዋርያት ካብቲ ቤት ማእሰርቲ ከም ዝወፁ ኣይፈለጡን እስራት ናብ ፍርዲ ይምፁ ምስ ተባህለ ነቲ ቤት ማእሰርቲ ምስ ከፈትዎ ግን ኣብኡ ዋላ ሓደ ይፀንሖምን ስለዚ እቲ ዝሃብዎ ፀብፃብ እቲ ቤት ማእሰርቲ ተዓፅዩ ብኩሉ ድማ ገጢሙ እቶም ሓለውቱን ኣብ ኣፍ ደገ ደው ኢሎም ፀኒሖምና ምስ ከፈትናዮ ግና ኣብ ውሽጡ ሓደ እኳ ኣይረኸብናን ኢሎም ነገርዎም ስለዚ ናይ ስርቂ ይኮነን ማዕጾ ኣይተሰብረን መፍትሕ ኣይተሰብረን ልክዕ ከምቲ ዝዓፀውዎ ተዓፅዩ ፀኒሕዎም ሃዋርያት ግና ኣብኡ ይፀንሑን እቲ ሓለቓ ሓለውቲ ቤት መቅደስን ሊቃውንቲ ካህናትን እዚ ነገር ዝምስ ሰምዑ እንታይ ኮኑ ኸውን እዚ ኢሎም ብዛዕባኦም ዝብልዎ ሰኣኑ ምክንያቱ ቤተ መቅደስ ተዓፅዩ ሓደ እሱር ሃዲሙ ኣምሊጡ ክበሃል ተኮይኑ ማዕጾ ተሰይሩ ወይ መንደቕ ፈሪሱ መፍትሕ ተለቂቑ እንድሕር ፀኒሑ ሰይሩ ከም ዝወፀ ወይ ሰባት ሰይሮም ከም ዘውፅዎ ምልክት ኣለዎ እዚኣቶም ግን ኩሉ እቲ ቤት ማእሰርቲ ከምቲ ዝነበሮ ተዓፅዩ እቶም ሓለውቲ እውን እሙናት ኮይኖም ይሕልው ነይሮም እዚ ምስ በልዎም ግን እንታይ ክንኸውን እዚ ኢሎም ብዛዕባኦም ዝብልዎ ሰኣኑ እዩ እምነት ስለዝተሓሰሙ መልሲ ስኢኖም ንእምነት እንደዝሕዙ ናብ እምነት እንደዝምለሱ ግን እቲ መልሲ ንእግዚአብሔር ዝሰኣኖ ነገር የለን እንዝኣምን ኩሉ ይከኣል ስለዚ ከመይ ኢሎም ወፂኦም ንዝብል ንእግዚአብሔር ዝሰኣኖ ነገር የለን ንዝኣምን ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 9 ቁፅሪ 23 ንዝኣምን ኩሉ ይከኣል ሓደ መፅኡ ግና እቶም ኣብ ቤት ማእሰርቲ ዘእተኽምዎም ሰባት እነው ኣብ ቤት መቅደስ ደው ኢሎም ንህዝቢ ይምህሩ ኣለዉ ኢሉ ነገሮም ሓደ ፅቡቕ ብስራት
እንታይ ኮን ይኸውን ኢሎም መልስን ዝሰኣንሉ ነገር ኣብ ቤት መቅደስ ኣለው እዞም ኣሲርና ዘቐመጥናዮም ጠፊኦምና ትብልዎም ዘለኹም ኣይጠፍኡን ስራሖም እሰርሑለው ዝብል መልእኽቲ መጾም እቲ ሓለቓ ሓለውት ቤት መቅደስ ምስቶም ገላው ኸይዱ ኣምጾም እቲ ህዝቢ ብዳርባ ኣምኒ ኸይቀትሎም ስለ ዝፈርሁ ግና ኣየጋፍዕዎምን ንኣምላኽ ዘይፈርህ ሰብ ንሰብ ዝፈርህ ስለዚ እቲ ሓለቓ ሓለውት ቤት መቅደስ ምስቶም ገላው ኸይዱ ካብቲ ቤት መቅደስ ኣምጾም ኢሉ እቲ ህዝቢ ብዳርባ ኣምኒ ምእንቲ ኸይቀትሎም ንሃዋርያት ተጋፊዖሞም ብሃዋርያት ዝኣመነ ህዝቢ ንሃዋርያት ስዕቦም ዝነበረ ህዝቢ ምእንቲ ኸየጋፍዕዎም ግና ምእንቲ ከይቀትሎም ግና ኣየጋፍዕዎምን ኢሉ እቲ ንሰብ ዝፈርሕዎ ፍርሓት ንኣምላኽ ፈሪሖም እንደ ዝኾኑ መን መሃበ እግዚኣብሔር ምስቲ ዋዕላ ሃበና ምስ ኣምፅእዎም ኣብቲ ዋዕላ ደው ኣበልዎም እቲ ሊቀ ካህናት ድማ በዚ ስም እዚ ከይትምህሩ ዶ ኣምሪርና ይከልከልናኩምን እንሆ ከዓ ንኢየሩሳሌም ብትምህርትኹም መላእኩምዋ ደም እቲ ሰብኣይቲ ኣብ ልዕሌና ከተምፅኡ ትደልዩ ኣለኹም ኢሉ መርመሮም እግዚኣብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና እዚ ሊቀ ካህናት ዝኸሓቶ ዝነበረ ሕቶ ኣብ ገዚኡ ኣብ ዕዩኡ ዝተሰርሐ ስራሕ ቀዳማይ ክሓቶ ዝግብኦ ሕቶ ኣብ ቤት ማእሰርቲ ዓፂና ከም ዝገደፍናኩም ዝፍለጥ እዩ ካብቲ ቤት ማእሰርቲ ከመይ ኢልኩም ኢኹም ወፂኹም ምክንያቱ ትባዕጾ ቤት ማእሰርቲ ኣይተሰብረን መንደቕ ኣይፈረሰን እቲ ቁልፊ እውን ኣይተፈትሐን ከም ዘለዎ ተቆሊፉ ጸኒሑ ከመይ ገርኩም ኢኹም ካብቲ ቤት ማእሰርቲ ወፂኹም እስከ ንገሩና ኢሉ ክሓቶም ይግብኦ እዩ ነዚ ሕቶ ዝኸሓትት ግን ኣይከኣለን ምክንያቱ ኣእምሮኡ ተደፊኑ ስለ ዝነበረ እዩ እግዚኣብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና ንኣምላኽ ከም ኣምላኽ ስለ ዘይፈለጥዎ ኣምላኽ ከዓ ንዘነውር ርክሰት ኣሕሊፉ ሃቦም ከም ዝብል እቲ ዘጨንቆ መልሲ ስኢኖ እንታይ ኮን ይኸውን ኢሎም ዝሓስቡ ዝነበሩ ንሓደ ሰብ ክትሓቶ ከለኻ ኣበይ ፀኒሕካ ቤን መፂኻ ቤን ከይድካ ካብቲ ቀንዲ ዝሕተት ብፍላይ ኣብ ሕጊ ማለት እንታይ ኮይኑ ነዚ ክሓቶ ዘይከኣለ ከመይ ኢልኩም ወፂኹም ናብ ቤት ማእሰርቲ ካብቲ ቤት ማእሰርቲ ምስ መለቕኩም ከንታኹምኩም ናብ ካልእ ዘይሃደምኩም ስለምንታይ ናብ ቤት መቅደስ መፂኹም እዚ ሓይሊ እዚ ብመን ጌርኩሞ ኢሉ እንተዝሓቶም ሓደ ስራሕ ኣምላኽ መሰምዐ ንኽምለስ ከዓ ዝተኣምራት ኣብ ዘበኑ ስለ ዝተገብረ ንኽድሕን ዓብይ ኣፍ ደገ እዩ ነይሩ ግን ኣይተጠቕመሉን ሎሚ ብዛዕባ እዚ ሊቀ ካህናት ዘይኮነ ሎሚ ብዛዕባ ርእስና እዩ ከምኡ ዝመሰለ ትእምርትን ተኣምራትን ክኸውን ከሎ ክነስተውዕለሉ ነቲ ብሰብ ዘይከኣል ስራሕቲ ክስራሕ ከሎ ከዓ ሓይሊ ኣምላኽ ምዃኑ ክነረጋግፅ ሓይሊ ኣምላኽ ምዃኑ እንተተረጋጊፅና ከዓ ቀልጢፍና ክንምለስ ቀልጢፍና ክንሳሕ ይግባአና ነዚ ሕቶ እዚ ክሓቶ ኣይደለየን ናብ ካልእ ሕቶ ኸይዱ ማለት ስለዚ እንታይ እዩ ብዚ ምስ ሰብ ክትምህሩ ዶ ኣምሪርና ይከልከልናኩምን ሓደ እዚ መልሲ ተዋሂብዎ እዩ ኣብ ራብዓይ ምዕራፍ እንድሕር ርኢናዮ ንኣምላኽ ገዲፍና ንዓኻትኩም ክንእዘዝ ፅቡቕ እንተኮይኑስ እስኪ በዓልኻትኩም ፍረዱ ንሕና ዝረኣናዮን ሰማዕናዮን ክንሓብእ ኣይኮነልናን እዩ ተባሂሎም ተነጊርዎም እዩ ስለዚ ካልኣይ እንታይ ኣምፂሉ ንኢየሩሳሌም ብትምህርትኩም መሊእኩማ ትምህርቲ መንፈስ ቅዱስ ብስራት ወንጌል እምበር ናቶም ትምህርቲ ይኮነን ደም እቲ ሰብኣይቲ ኣብ ልዕሌና ከተምፅኡ ትደልዩ ኣለኹም ኢሉ መርመሮም እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና ደም ናይቲ ሰብኣይቲ ጴጥሮስ ዘይኮነ ሃዋርያት ዘይኮነ ናብኦም ከምፅሎም ደሙ ኣብ ልዕሌና ናብ ልዕሊ ውሉድናን ይኹን ኢሎም ንሶም ብመሓላ ረጋጊፆም እዮም ማንም ሰብ ከልግበሎም ኣይክእልን እዚ ናይ መርገም መሓላ ክጠፍእ እንተኮይኑ ከዓ ብንስሓ ጥራዮም ክድምስስዎ ዝኽእሉ እዩ ስለዚ ንርአዮ ናይቲ ክሲ ብስም እዚ ከይትምህሩ ኣምሪርና ይከልከልናኩምን በዚ ስም እዚ ኢየሱስ ክርስቶስ ክብሉ ኣይክእልን በዚ ስም እዚ ከይትምህሩ ኣምሪርና ይከልከልናኩምን ሕቶ ንኢየሩሳሌም ብትምህርትኩም መሊእኩማ ጌጋ ናታቶም ትምህርቲ ይኮነን ብስራት ወንጌል ናይ መንፈስ ቅዱስ ትምህርቲ እዩ ደም እቲ ሰብኣይቲ ኣብ ልዕሌና ከተምፅኡ ትደልዩ ኣለኹም እዚ በዓላቶም ዝበልዎ እዩ
أما جبايا دمو قبل علينا نقبل على دكنا نيهون نيلهم بيتروسن يوحنس جنا كاب نسبسي نأملاخ مئزازي زقبائي هواري قدس بيتروس كابتي بمنفس قدس التمهرو أب قداماي ملوختم عراف 3:15 نتو ما باخاتكم زلا بزعبات باخاتكم زلا تسفا زحاتكم قبو ملاش انت كتهبو كل جزيه زتدالهم كنو جناخه بعقلن بتعقستن دعا قبروي كاب نسبسي نأملاخ مئزازي زقبائي مخنياتو عبتي اتلك كهنات زبالو زرزر مجلس يايد ليوني بتمهرتهم مليكما دمز سبعيزي عبانا خطأتو داليهم اتزهبو ملس زهبو وغن كاب نسبسي نأملاخ مئزازي زقبا قدست بيت خريستيان كل جزيه بسبحاته نجه يهي سن نادلو لإግዚአብሔር من نادلو لسب كاب نسبسي نأملاخ مئزاز يزقبا يهي سن نادلو من نادلو يهي سن نادلو لإግዚአብሔር من نادلو كل جزيه بسبحاته نج بزي ما نقول تبصحو ملأختي يو ازي ترى يقولون كاب املاخسن كاب نسبسن املاخ مئزاز يزقبا مسبلو اتخاب املاخ زتواهبو من خنسحو صقام بار نتنسخاتكم اب عنصيتي سقيلكم زقتلكمو ኢየሱስ املاخ ابوتاتنا اتسو نحنا سب نقتل አይገባናኒ አይኮ ኸነልናኒ ኢሎም ببيلاطوس افريدوم يماقتيلومو ስለዚህ نحنا يقتلنان إلهم يوم نفسهم زعشوا مالت منفس قدوس جن نأنت خنسعو نتنسخاتكم أب عنصيتي سقيلكم زقتلكم وإيسوس أملاخ أبوتاتنا أتنسعو نإسرائيل نسحان حدقات حاتياتن من أنت خهبسي أملاخ نعو رأسن مدحنن غيرو أب يمانو لعل أبولوي نياتو نساتهم دك أمزامرتو سريقهم يموسي دومو أي تنسأن إلهم مسكالهم ترازي كونه نتنسأ قويتا زتقاومو نتنسأ قويتا ختمينو خاء عسراتن بخراتن نايبيت مقدس على العلم نخفاءات نخون زوجو سبات يوم سلازي إسرائيل نسحان حدقت حاتياتن من انتخفسي أملاخ نعو رأسن مدحنن غيرو أبي يمانو العلا بلو نسحان حدقت حاتياتن زبل بسرات نعاتهم عبا أفدقاي نيرو انت تمليشوم تزسقلو انت تمليشوم في دومو قبل علينا يكون زيلوم زمحلو محلا بنسحا بحدقت حاتيات راي يخدم ساز النيرو اي تتغملون جن نحنا دم ما نزي نجر مسكرينا سلازم تاي مو مسؤول املاخ نسحان حدقت حاتيات نخون ابي يمانو دحرا غميتو نسخاتكم كنتايهم زبل نحنا دما نزي نجر مسكرينا اتا املاخناتهم ازازو زهابو منفس قدسون مسكريلهم ملاشلهم لازم مسكرنا هنا مسكر سبتيلكمو اتا املاخناتهم ازازو زهابو منفس قدسون مسكريلهم ملاشلهم اذا مسمعوا حرقوا قتلوهم دما دلي كل جزيه زترت عسب ناب من صرصاري زاتو زترت عسب ناب تسفى مقراص يزاتو اتبحقي زترت عسب جن ناب نسحا امينو ناب نسحا يملس اذا مسمعوا حرقوا قتلوا مخنياتو ملسي يلن نتحواريات زبلو ايكونن ايسقلنايون دمو قبل علينا يكونن إلون كزاربو ايكلون يوم اذا مسمعوا حرقوا قتلوهم دما دلي كن حاتتن كن حتتن كلنا اندحر نحرق كوينا قبو ملسن اندحر زي نهب كوينا قبو حتو خنقرب اندحر زي نخيل كوينا كل جزيه كاب حق زنبيلنا مهلاونا كنستوعلي قبانا سلازي كن حتت كلنا نايتن حتو ازن يتملس خمس بوتاتنا هواريات زقبروي ابوتاتنا هواريات قبو ملس خبو خلو لك كهناتن شارع صدقاويان جن نزخل ملس مستوهبهم ازم السمعوا يبل حرقوا قتلوهم دما دلوي فلتات سلسانو
ኣይኮኑን ግን ክቕበልዎ ዘይደለዩ ህይወት ነይሩ ግናኸ ሓደ ኣብቲ ኩሉ ህዝቢ ዝኸበረ መምሕረጊ ገማሊኤል ዝበሃል ፈሪሳዊ ኣብቲ ዋዕላ ተንሲኡ ንሃዋርያት ሓንሳእ ከግልልዎም ኣዘዘ እዩ ኩሉ ግዜ ኣብ ጸልማት ብርሃን ኣሎ ኩሉ ግዜ ኣብቲ ኣበሳ ዝበዝሖ መጋባእያታት ከዓ ኣምላኽ ሰብ ኣለዎ بخمي قرنا نستوعلو نحنا نبر قدس بيت خريستيان كتمهرنا خلا يهادقا لهاجر زين بلا هادوهر يهادقا لهاجر زين بلا أهودهر أيستوعلو نبر كندب على الجماليل زأكل بعاليتهم زخنا أما جابا أيهم مسهم زوعل سب زابهر أغميت اللوميل سلازن تايجرو نهواريات حنسا كجلسوهم عزازيل نايتهم مستوعلتي أسرار هايل سلازي بزعبهم كزارب سلازي خونه حنساب إليهم نزوم سبات زياتهم سلازي حدا مخرم سيلهم أب مصنعتي تمركوسه أب حق تمركوسه بلوم دما أتمسب إسرائيل أبزوم سبات زياتهم تقبرون تحاسبوهم زلهم تتأنققوا وسيتو حق ديو حاسوت صدق ديو حاتيات برخت ديو مرقم نزخ تقبروا تحاسبوا زلهم تتنققوا حاسبكم قبروا نتلك كهناتهم زبل زلهم على نتبتلك كهنات زمرح قبائي سارا شارا صدق أويانهم زبل زلهم أتم سب إسرائيل أبزوم سبات زياتهم تقبروا تحاسبون زلهم تتنققوا كدمز ورحات زيت يوداس أنا عبي أيلو تنسأ 400 زاخلو سبات كاس عبوه نسو تفأ اتوم السعبو زبلو دما تبتنو كم زي نبرون كوني ناي تاريخ سب تاريخ زفلت حق زفلت اوشو ملآت سلز نبرو تاريخ خامسي اللوم ابزوم سبات زياتهم اب توداسن اب يهودا تقليلاون اب تناي قبائي قزينا ممرتخ ماريام توسخ حسابات بزعبازي انكهبنا نا እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሆነልና ስለዚህ ቅድመ ሕጂ ተስዮም ዮሚ እቶም ዝተስኡ መነመንዮመ ቴዎዳስ አና ዓቢ ኤሉ ተንሰ 400 ዝኣኽሉ ሰባት ከዓ ሰዓብዎ ካብዛ ተገሊጻ ዘላ አና ዓቢ ኤሉ ተንሰ 4 ንሱ ጠፈእቶም ሰዓብዎ ዘበሉ ኩሎም ተበተኑ ከም ዘይነበሩን ኮኑ ብድሕሪዮ ይሁዳ ገሊላዊ በተን ቀነ صحفات قبرة تنساء بزو حزبها أسدعه تاين تايلو يساب يسدع نير نسو انتفاتهم تعزز وزبالو كلهم دما تزرو حجها إذا مخرزن إذا قبرزن كاب سبت خوينو كفرس كاب سبت خوينو نعاقاتكم مهلاخونا يدليكم من يبعلو خفرس كم ناي تيوداسن كم ناي يهودات قليلاون كاب أملاخ انتو قوينو قنا قبرهم كتفرسو آيت خلوني خمومو مس أملاخ كتبع سخي تركبس نزوم سبات زياتهم حدقوهم قال أيتبلوهم نقرأكم الله حراي كأ أبلوم نهواريات سويعهم قرفوهم باسم يسوس كي زاربوا عزيزهم كأ حدقوهم حراي أبلوم سلازي حجون إجزابير أما أخلهم هواريا غيروز شموم كاباتاتهم كابقبايهم كاب عليتهم فريساو زخوانه جماليل زبهال كندزب بسلاتن مستوعلن حقن تاريخ زفلت بتاريخ زرد سب رخيبهم ومنتهي نقبر احنا بزن خدو زلنا انتهي نقبري زقبا نايلوم كتقامولو زقبا انقنا يتتقامولون حرايلوم نقزيو عبل الهواريات حماء كي قبرقن حراي أبلوم نهواريات سويعهم تاي قبروهم قرفوهم مخنياتو بعلاتهم كتافيهم نايسب تخوينو بعلو خطافيلون ني أملاخ تخوينو خامس أملاخ كي تبقى ستتنقلوهم كبكع نهواريات سويعهم قرفوهم باسم يسوس كي زاربو عزيزهم كا حدقوهم مخنياتو بزعبو مزدراب كن حدق ايكون الهناني لهم نجيرهم ناب هواريات تمليشو نساتهم قنا ننتسمو كحاسر بقعات كوينهم سلاز تقوصرو أب كلمتهم وعلا إنا تحقوسو كدو بزح جزية يعبير إناس نشجرك مثلا هلو
كنمارر كنغرمرم كننصرصر كنصلم إنا لعل تحت نبل أبوتاتنا هواريات بزعبا زوم سبات زياتهم زعبات لك كهنات يكون بزعبات شارع صدقاويان اتزبهال اب افهم يلموم يوم بزعبهم جن والحنتي تزاربون اتزغبروا وجن بسمو كحاسرو بقعات كوينهم سلازترخبو كابتو على ناتحقسوا وسو ابيت مقدسن اببيتن بسرات يسوس ممهارن مسباخن ايبقرون مخنياتو كيتنغرو سلازتباهلو اقوادا عز في سراح ابيت مقدسن أببيتن بسرات يسوس كريستوس ممهارن مسباخن أبيت مقدس بحبراتي مهرو أببيتون أفزاته وبيت بزي مقراز يسبكون يمهرون نبوري سلقالاتو بزابير استمسكنا يخون سنيلكم سلسمعهم ني أبتقبروا وصولت كله بزابير اسمعهم كاب غاقا سابيران هانانيان بزابير سورنا أبتحلينا زنقفنا أقلتفنا كنسح زابير يدقفنا كمتي لك كهنات شارع صدقاويان زقنوا حماق أني كابكم ومقنع زابير يسورنا بالسرات توهيبهم كن الصحي كألون كاب لب مترار يسورنا لعل خلقن كمتي أبوتاتنا هواريات توهبهم تمعاتن صنعاتن مكراخ أقبوه اللوخاء بتزرخبو زنبور مكرا زي كنس بمخنيات نايت مكرا زرخبو صقان برختن هيوتن بو يوم زحقوسو نيرومو اسر ابوتاتنا حواريات خنسعب እግዚአብሔር ጸጉ يبزحلنا صنيلكم ስለሰማعهم نتقبروا ጸሎት كل እግዚአብሔር اسمعهم نامناي مزمور غزينا نحلفينا انت تخايلو قدم حجي زميركم زيت فلتو وي زميركن زيت فلتا قدميا كنهب عدل نعهاتكم تواهبولو رابنا مزمور غزينا زلنا راي ترحاس حبتنا راي سلام كم يمسيكم كلهم صدرانا እግዚአብሔር مسكن كم يمسيكم እግዚአብሔር ይመስገን እዛ ሰዓት እዚያና እዛ ጊዜ እዚያ ዘብቃሕና አምላኽና ክብርን ምስጋና ንዕኽና አሜን አሜን እስከ ከፍትና ሓንቲ አምላኽ መፈጸምታ ይጸባለይ ትብል መጀመሪያማ አምላኽ መፈጸምታይ ክጽብቀለይ ልመነካ بهوت جميري بهوت كود محسنكا أملاخ مفتسمتاي كصبق اللي لمنكا بهوت جميري بهوت كود محسنكا تسقى خاطئمي بركت بيت كون تمكيبي كم منفسكا ستي كاب كله سمعتي وين رسريسي حجي وين يسوسي ادلي صبيقو مدلع علي كابيت كازر حغسي صبوق يخون حمق عرحق علي أملاخي مفتسم تايك صبق علي منكا بهوت جميري بهوت كود محسنكا أمدري خلقو منقست سمايات تعمري إيه حبتي سمايات كمس بسحي محردك تمكيري ترف زماني وين وأملاخي كمو كخون اللي كابا خامر حقسي كحسبو أيدلن بحسابي أملاخي مفتسم تايك صبق اللي لمنكا
بهيوت جميري بهيوت كود محسنك أبتي مصحف هيوت سميت صاحفه مسقدسان عربون مدحان أيون تقبلي كاب كلهم منفس قدوس كبر دنفسيسو حاتعتي بدلي نخدم ساس نزي عدل زي رقيس مخارسي عيوات أنن أملاخي مفتسم تايك تصبق اللي لمنكا بهيوت جميري بهيوت كود محسنك وهبتك كله كاب إيدي كيرحق نخي حزوق اقري ونكاب بيتك ريحي أخي كيد نخي ملس عقمي يبلين كله كوك صاصر ويسوسي عقباي إمباي حيلي نسخة أملاخ مفتسم تاي كتصب قلي لمنكا بهيوت جميري بهيوت كود محسنك خليت لكن ملاخ زي أبيهر أبزوريا إتام نزي أبيهر سفره يسفر ما ينقفوين ملاخ زي أبيهر أبزوريا إتام نزي أبيهر سفره يسفر ما ينقفوين ملاخ زي أبيهر أبزوريا إتام نزي أبيهر سفره يسفر ما ينقفوين مزمور 34 شوعات نزل كبر مسكانا يخن ذهبكم من العدل قال هيوت يسمع لنا حتى ترحس كمون حبتنا عللتا كل جزية بمزمورون تحجزنا فقادنيا تداليغي ممساخون زاهر مسكن زماري ملاختي يسمع لنا للتحبتنا حبتنا ترحس أملاخي مفصمتاي كصبق اللي المنكا مثل أبزناي صلوت مصحفتنا سمعون زعمد زبحال كم زعينتنا يستنتنو صلوت مبزحت جزية مصحفو همزي إزبل مالتي أملاخي مفصمتاي كصبق اللي المنكا بهوت جميرة بهوت كود محسنكا اتي مزمور نوحي نيرو مستزلنا جزيجن نزي آخر نستنتنينا مالتيو أملاخي مفصمتاي كصبق اللي لمنكا بهوت جميرة بهوت كود محسنكاي كابا خازف اللي بقى صبق خوني حما كابا خازف اللس كحسبه نايدل لنزبل صبق الثانية سلازي كم تقول جزية نبلو منكي نايز مزمورنا أملاخي مفصمتاي كصبق اللي لمنكا مفصمتا مصباق انتاي ترجمو مفصمتا اندزي صبيقو انتاي صعبين يزمص كابز تاريخ زي كابز مزمور زي ازي ناي صلوت ناي حلينا مزموري أملاخي مفصمتاي كصبق اللي لمنكا بهيوت وديه بهيوت كجمر بهيوت جميرة بهيوت كود محسنكا راينا بخاتكم حزب እግዚአብሔር منጭ مزمورنا كل مزامرنا አገልግሎትና ናይ መርዓ ይኹን ናይ መርዓ ይኹን ናይ ሞት ይኹን كل መዛምሮትና አገልግሎትና ቅዳሴ ምንጩ መጽሐፍ ቅዱስ እዩ ስለዚህ እዚ መዝሙርና መዝሙር ናይ ምንጭ ናይ መዝሙር እዚ ካበይ እዩ هرا لنا دو بحده هراي سمع انت اللي منጭ مزمورنا من البات بقبو زي سمعنا انت خينا تا مزمور املاخي مفصمتاي كصبق الليل منكا ني اشتي حنت ጫፍታ ዝማጅ ጥራይ همسيا مستجازينا أملاخي مفصمتاي كصبق الليل منكا بهوت جميرة بهوت كود محسنكاي
ምክንያቱ ጽዋዓት ብዙሓት እዮም ሕሩያት ግን እንታይ ይብል ኣዝዮም ውሑዳት እዮም ካብ ምስቶም ጽዋዓት ዘይኮነስ ምስቶም ሕሩያት ምስቶም ጀመርቲ ዘይኮነስ ምስቶም ዝፍጽሙ ክኸውን ኩሉ ግዜ ቤተ ክርስቲያን መወዳእታና ያጸብቀልና እንዳበለት እያ ትጽሊ አቦና ምርጌታ ቃል ህይወት እስማዓልና መክፍት እንዶ ማዕዛዬ ሕራይ መዓዛ ቅዱሳን ሕራይ ፊልጵ ሓደ ካብ 21 ደትኸይ ትኸውን ምስኣ ፊልጵ ከተም ብብያ ትኽእል ዲኺ መዓዛ ቅዱሳን ሕራይ እሺ መጽሓፍ ቅዱስ ክኸፍት እሞ አንብባ ሕራይ ኦኬ ፊልጵ ሓደ ካብ 21 ንዓይ ህይወተይ ክርስቶስ እዩ መማቱን ረብሓ እዩ እሞ ከምቲ ሃረርታይን ተስፋይን ብገለ ከይሓፍር ከምቲ ኩሉ ሳዕ ሕጂውን ብትብዓት ደኣ ብህይወት እንተኮይኑ ወይስ ብሞት ክርስቶስ ብስጋይን ክኸብር እዩ አሜን አሜን ቃል ህይወት ይስማዓልና ቃል ህይወት ይስማዓልና ብትብዓት ደኣ ብህይወት እንተኮይኑ ወይስ ብሞት ክርስቶስ ብስጋይ ክኸብር እዩ ከምቲ ሃረርታይን ተስፋይን ብገለ ከይሓፍር ከምቲ ኩሉ ሳዕ ሕጂውን ብትብዓት ደኣ ብህይወት እንተኮይኑ ወይስ ብሞት ክርስቶስ ብስጋይ ክኸብር እዩ ቃል ህይወት ይስማዓልና ሓብትና መዓዛ ቅዱሳን ሕራይ ካልኦት እስኪ ካብቶም መወዳእቶኦም ዝጸብቀሎም ፍሉያት ንብሉ ኣብ ታሪክ ትዝክርዎም መወዳእቶኦም ዝጸብቀሎም ንብሎም ብዙሓት እዮም ካብቶም ብዙሓት እስኪ ካብቶም መወዳእቶኦም ዝጽበቀሎም ምክንያቱ እታ ኣምላኸይ መፈጸምታይ ክጽብቀለይ ኢልምነካ እትብል ተቀዳመይቲ ማለት ካብቶም መወዳእቶኦም ዝጸብቀሎም ኣነ እውን ክስስዕ ደሊ ኣለኹ ክዛረብ ዶ ይብለኒ ኣሎ እቲ ዕድል ግን ናይ ጉባኤ እዩ በመርጌታ እግዚአብሔር መስገን ከመያታ አስታይ ወዳቶም ጽብቀሎም ዲያ هو انت اتبلታ መዝሙር ህይወት ሓብትና ኢትከሓፋ ቢልክለ ክሪእ የለኹ ኣምላኸይ መፈጸምታይ ክጽብቀለይ ልምነካ ብህይወት ጀሚረ ብህይወት ክውድእ ምሕፀነካ ስለዚ ካብቶም መወዳእቶኦም ዝጸበቀሎም ብዙሓት እስክንዝክሮም አኪላን ፕሪስኪላን أكلان بريسكلان هراي منشي كابينا مصينايوم ويتا توسسي حاسكو غور حوالات هراي كنصبينا هيوت حبتنا أنا جن مستحجت ولازم لهم أيقونة مستمزمور يخستاجر يا موتي متشرش زاد مستمزمور السوا كوينا مزمور منشي مزمورنا خبايو كوينا باينا جميرنا هو جن ده حج زحاتكم ما جن بعلمين يوم جن جانا أستاجر كوانا اللي خيترين ده هانتا تقصها بنا هو تعز حسب كواجن ماتيوس عسرت حبة 20 شمونتن سقع سلاسة أنتم كلهم تتصعرون صور زخبدكم أنا أعرفكم نبينعو أنا لواهي لبيون تحت عرتي فكش صوريون قليل مو عرتي صورو خبايون تمهارو لنفسكم كأعرفتي كترخبي إخوم እግዚአብሔር መስገን አርዑተይ ጽሩ ካባይ ተማሃሩ ንነፍስኩም ከዓ عرفتي كترخبي إخوما أبت مأخلت مزمور هلوك عليه هوت يسمع لنا اسك دياكون ربيل دياكون ربيل إذا حفا بيلك الله الرأي سمع له عليه هوت يسمع لنا أبوي مرقيتا ካብቶም መወዳእቶኦም ዝጸብቀሎም ሓንቲ ኣብ ሓሳበይ ዝመጸትኒ እቲ ኣብ የማን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተሰቕለ ሽፍታ ንሱ ማለት እዩ
نحناس بحق بقبرنا زقبأنا تفدينا الذي قنا حانت خفئتكا أي قبرن إلو قنحو نيوسوس كا قويتاي بمنقستها مستمت ذكرني بلو يسوس كا لومو مساي أب جنة كم تخون بحق إبلك علىه بلو كاب لوكاس معرف 23 كاب فقدي 43 خنب صنيحة مالتي تابي ما يسمع لنا هنا دياكون روبيت كابتن ملو عدميهم اب شفتنتنا اب كاترين زنبارو موداتو صبي قلوغن لومي اب جنت مساي بزحات نبيات بزحات مهورات زي سمعوا دمزي سمع فياتاي زيمان هذا لوقاس 23:43 تقيس لنا حونا دياكون روبيل الراي علل تحبتنا قداماي كورنثوس مرافت شعته كاف قدي 24 زلاس مسات خير كنا سمعت نقولتي قداماي كورنثوس مرافت شعته كاف قدي 24 أنببي علل تحبتنا هرش أميدا قددم كلاتهم كم زقيو نتعاس عوز وستاقنا حدا ترى كم زخونا دعايت فلتونيكم نسخاتكمون من انتي كترخبوا كم وقيو تزك على الزبلة بخلو جزار أسو مليخ يزنبر زياتهم نتحلف في أخليل من انتي كقبلوا إيوم نحنا قنا نتزي حلف سلازا أنا أقوي اللغو قنا خمت على ما زي بلو يكون كن واقع اللغو مسنفاز كم زواقع قنا يكون كن نخالوت الناس بكون رئيسي زي بوقع من انتي كيكون نسب النتي غزقون إجازون اللغو قال هو تسمع لنا سلازي موداتنا خصبق انت دا خوينو خابت خنقبرو زلنا نخالوت اندا سبخكو نخالوت اندا مهاركو نرئسي دربوي من انت خيكون نسقاي يسقيون يجزؤون اللغو أقلقلوت تقسات بهيوتكا خمز جمر كله تنخالوت نبلو أقدمنا بهيوتنا تنخالوت نزارو أقدمنا كنبرلو كم زلنا عبي تمهرتي يمو أبقويا مقددام بزحات يوم زقادادومو توم زعواتقن اتوم بقبو زتقالسو اتوم بقبو زقويايو مخانو يقلص قال هيوت يسمع لنا علل تحبتنا اب مكبب معراف شوعات تقصري شومنته كم مجمار مودعتها يبلص يلو كنا يدخل حسابات كم معلت مجمار معلت مفصام يبلص يلو يهوداون جمير 3 عامات 3 ورحن اب غبا غويتا وعيلي كله تغويتا زغبرو تامرات ريو يهودا خابتهم مودعتهم زي صبقلهم يخابز 5 سورنا እግዚአብሔር ስለዚህ كلخاتكم زمركن قالات ذهبكم قال هيوت يسمعلنا ناب غباي نحلفالنا ممهر تخماريا ابز معراف حمشه كابتي ابوታት ቤተክርስቲያን ذهبو አገላልጻ ነዝ ጉባኤና ይጠቀም ይትብልዎ حسابات كتكافلونا ناباهم حلف الله زعود مهرت هو تسمع لنا بمريته امين الله قال هو يسمع لنا انتي دمل قالو دلنا مثلا نجم كان فقار እግዚአብሔር ناتي كما جمعت عند جميع الناس كلتا تقص ثلاثه دلا سلامنتاي سيطان نلبخا ملؤ تبلسي صبوق يركم قليصكم عندهم اتي نقصبت زخونه تفردناتو ترى فد ثلاثه خير ناس بيتروس كا بالحرانيان منفس قدوس كتحسو كواغا اتي مدري ها مقيلكا كتحبسي سلامنتاي سيطان نلبخا ملؤ نلبو زملؤسي شعا غزي طرح يكونتم تلبو نشيطان سلازخفتلو مليئي ينيرو كاب قدمو خومي ينيرو ناي شيطان مسارحي ينيرو جاغن معنتي كابتنايس سباس كاب مጨረሻ ስለዝኾነት ግን እቲ ፍርዲ ከዓ ፍርዲ መንፈስ ቅዱስ ስለዝኾነ ሻንሻን ተዋሂባት ማለት እዩ ዋላ ንኽንሳሕውን ግዜ ኣይተዋሃቦን ንምንታይ እዩ ግዜ ዘይተዋሃቦ ዕድል ዘይተዋሃቦ ንኽንሳሕ እንተደኣልና መንፈስ ቅዱስ ኩሉ ስለዝፈልጥ እንታይናቱ ስለዝፈልጥ ስለዝመልኦ ዋላ ሓንቲ ነገር ከእቱ ስለዘይክእል ትልቡ መሊኡ ስለዝኾነ
بشيطان مليء سلا زخونه منفس قدس سفر سلا زيبل يبل توسخفت رابعيت اندحر كيدنا هاني نأملاخ يبل منفس قدسون أملاخ ناي أبن ولدن منفس قدسن حدنتن سلستنتن كأير إناز مالتي منفس قدس أملاخ مخانو كأير إن جفت أبي مريتا زبلوا معرف 10 تخلته وي فقد 10 تخلته اندحر كيدنا قن حواريات زغبروت مرتن تأمراتن تبل أبت 10 تخلته لله بإيد حواريات دما بزحت مرتن تأمراتن مأكل تهزب تجبره كلاتهم دما بحنت لبي حبيرهم أبقى سلامون نبرم تمرتن تأمراتن زغبر زنبره نتوم أمنت زي كونس نتوم زي أمنتي نتوم أمنت زي كونس نتوم زي أمنتي أمنت اندحر كوينهم already أمنت سلازخونه ولا حنت اليوم جن كباقة إلى أن من تأيو أفتناي قبل أسلو من تدليو كرم حجكم مفرونكم محرون كله ويكات أمرات قبل كله أب جزان أب بيت مقدس انت راحين يبون حجي جن أب كفوت كوينا ميمز قبرو دلو كي تحاول يمز قبرو دلو حجي أب تقبل أسلو من قبل كله سي قفح مخانو كفوت مخانو قهد مخانو تناقر كات ولا حنت زحباء زي ولو مخانو ناتاتهم صنعت كأير إنا جبت 10 سلسلة تأتبت كابتون كالوت دفيرو تتصنبرون أي نبرن إتهزب جنا يخبرهم نبرن تم هزبي يسأبوهم نيرون تم كالوت زبلهم دلوجن تم هفتامات لك كم ناي 70 زنبور نايمني وحنانيان سفيران مالتهم كلتيهم لك كم عينات أتحساسوا على اللون مالتهم مناتو نخلت تخجزوا يكونوا سلازي أنك قربون كأزي يقول منالبات زياتن نحجة قبرمو منالبات كالو تحتتات ندحر لهم دحريهم بمرقيتا قال هيوت يسمع لنا بممهر مريم أبتناي تيوداسن يهودا جليلاوي يهودات جليلاون توسخ حساب تليخا منالبات نقبعنا أبقاون عدل كنبكم أنا مخري عدل هاون كالوت منالبات حتى تلوم ويليتو الرئيسي قال هيوت يسمع لنا ممهر مريم موياكم من تقهاتكم من يبارك እግዚአብሔር هراي حزب እግዚአብሔር اتوم كلكم ካብ ርሑቁን ካብ ቀረባን ኮንኩም ትካታተልዎ ዘለኹም ቅድስት ቤተክርስትያን እሴተ ጻድቃን ኣስቤተ ሁታን ንኽፈልኩም ትብል እቶም ብቐጥታ ኹን ኢድ ብምልዓል ኹን ብጽሑፍ ኹን ተወሳኺ ሓሳባት ነዚ ጉባኤ ትብሉ ሓንቲ ንእሽቶ ሓሳባት ንብዙሓት ክትጠቅም ስለትኽእል እቲ እግዚአብሔር ዘቐመጠልና حساب وس كاب مبال عينا قارز كمون حدا وحنت زحتت تحطه ناي كلها ملسي ناي كلها حتى خون سلازخيل ناي كلها حتى ملسون كمس سلازخيل ابز معراف زخ حتى تاع ولا بتزحلفنايو تحاتيتو تملسخ ان غبايه تقمي زبلنايو حتى خن حتت ناي غبايه تغزيموت غبايه كنت كملو فقاد እግዚአብሔር ይሁን ترحاس حبتنا عيد حافير لالو نا حجري نا انت باي نا انت باي يبنا هراي اب ግብረ ሐዋርያት ምዕራፍ 5 ይናዘለና ግብረ ሐዋርያት ማለት ዘይተዛዘመ መጽሐፍ ማለትህ ካብ ኩሉ ናይ ቡሊን ናይ ሐዲስን መጽሐፍቲ ግብረ ሐዋርያት እቲ ዘይተዛዘመ ዘሎ መጽሐፍ ማለት እዩ ምክንያቱ ካብ ሐዋርያት ድሕሪ ሐዋርያት ዝመጹ ኣርድእቲ ካብ ሊቃውንቲ ካብ ኣቦታት ቤተክርስትያን ኣብ መጨረሻ ታናይ ቶም ናይ መወዳእታ ሰዓት ኣብ ምጽኣት ጎይታ ዝዕዮ ቡኡ ይኽዛዘም ግብረ ሐዋርያት لعالم زي بلو مصحف كم مصحف قدس كابولي يكون كاب حديث لعالم زي بلو مالت زي تزازمه جنا ناقص لزخي زلو مصحف من ينتدالنا جبر حواريات يو مالتي اب جبر حواريات معرف 5 ينازلنا اب معرف 5 يكون وي كاب تزحلفنايو حتى رئيتو توسخ حسابات نتلي قرب دقائق علوانا نتغزينا نتكملو
بفلاي حزب እግዚአብሔር ከምቲ حبتنا عللتا ዝተቀሰት لنا ካብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 9 ቁጽሪ 26 ንኻልኦት እናሰበኽኩ ንርእሰይ ድሩቡይ ከይከውን ትምህርቲ ክንድሎም ይበዝሐን ስብከት ክንድሎም ይበዝሐን ቃል ትፍልጠት ክንድሎም ይበዝሐን ኩሉ ግዜ ግን እዚ ህይወት እዚ ቃል ዝምስ ህይወተይ እንታይ እዩ እዚ ታሪኽ እዚ ምስ ህይወተይ እንታይ ካብዚ ምዕራፍ እዚ ዘሎ ታሪኽ ህይወተይ ምስ መን እዩ ካብ ምዕራፍ 5 ምስ መጻና ህይወተይ ናብራይ መገደይ ምስ ማን ይመሳሰል ምስ ሃናንያን ምስ ሰጲራን ዲዩ ምስ ገማሊኤል ዲዩ ምስ ሐዋርያት ዲዩ ምስ ቴዎዳስ ዲዩ ምስ ይሁዳ ተገሊላዊ ዲዩ ካብዚ ሁሉ ህይወተይ ምስ መን ያትመሳሰል ምስ መን እዩ ክዛመድ ዝኽእል ኢልና ህይወትና ርኢና መገድና ከነዕሪ እምበር ታሪኽ ምትራኽ እንተኮይኑ ነዚ እዚ ታሪኽ እዚ 2000 ዓመት ተተሪኽ እዩ ሕጂ ከዓ ትረኻሎ ኩሉ ግዜ ተቀንዲ ዕላማ ግን ብቃል እግዚአብሔር መሰረት ንህይወትና ርኢና ነቲ ጽቡቕ ሒዝናያ ዘለና ጽኒዕና ክንሕዞ ነቲ ዝጎደለና ኣብ ሕሊናና ዝመስከረልና ከዓ ከነጽንዖ ማለት ክንስሓሉ መገድና ከነዕሪ እሞ ኩሉ ግዜ ተቃል ከነንብብ ኮለና ምስ ህይወተይ ዝቃል እዚ ከመይ ይሰማዕ ከመይ ይወሃሃድ ኢልና ምስ ህይወትና ክንሪኦ እግዚአብሔር ይደግፈና አባና ህይወት ሓንቲ ነገር هراي بحاجة كان سبت زيلس حنتي الله تنمو كستاخ قبر دلي هراي وتحبتنا زبو إيش أنا سيتا مسيوتنا كل جزء خمون دي خمتولنا which is نبي حكي خمس لتولنا ونخمو يحجزنا له تي كانت خلنا بمصحف قدس مسيوتنا خمس غيسلت مسيوتكم سخيمة يخيد كنت لتد براتعنا زلهم بتعمي قال هو تسمعنا نخوتات بتعمي وزحق زنا زلو حجة أنا سابتا قصري معرا أمين قصر عسران جعتن يترس هوارياتن جن كم نسب نعملخ مئزاز يوزقبع حجة زيها مستاز حالفت بقدام أمين زحالفت سنبس لما هرنا يعب رفحة مشتي مساعفة تحزاق استيقبري أبتا معرف حمشتة خاني أبتا معرف 4 قصر 10 شعتن عسران إترس يوهنس قنا نحناس نتزرعنا يو سمعنا يو مزراب كنحدق أيكون لنا نمو كاب أملخ نعخاتكم إزاز أبكد ما أملخ كونو أنت خونس اسكي فعلخاتكم فرودو زياس أبزا نعناس بتعمي أتدلينا زا تغسزيا بتعمي بعابي أخا أبونا قدس أوزيون باتريكنا بناتومين بزح كنحزو اتناتهم نسب زي فرحون أملخ فريح بأملخ تطويلهم ولا نتي منقستوين بتقنع بتي قنع من قدي جيجال لخيلهم تطو زبالو زي حجين عنا بالطعمي أنا خستاخ قبرات دلي أو هو تيس كسرح الله زدلي بلاس أبتي بوليك دانوين أنت ذا ساعات قطر حاجة 10 شعاتي إتن محرستي انتاي بالسابتي ناجيزي نقص كستايز جبران عب قصر 10 شدشته ده ساعات حدا 10 شدشة 10 شعاتن نتن عن استقراويان كتحرس أمكلهم عبتزحرسا رعايا ودي انت خوينو كتلقى قال انت خوينت جن بهوت تنبر إتن محرستجن نعملخ فريحين نتم تولدو بهوت بهوت هذا قوم امبر كم تنقص جبس الزبالان أي جبرة زي حجنا عنا بالتعمي كتمهرنا اللوايلة كستنتنا دلي كل جزء نسب نفرح بالنان أبزا مصحف قدسي كم يجمر تحيزا ولا من يوهن نستمهرنا يا نسب تفرح بالكان تزري كم بوشتي أملا خلو ولا تسب خلق تتردو نسخة قد بخومت أو بالتعمي نزي أخدف الله ما قرتي ترهاكم ترهاكم لنا دسنا للتن نزيار الهوات يسمع لنا هوات حبتنا بتعمي صبق بريهو أتي طباب نايا بوتاتنا هواريات
اتفردي نعاتهم كم ذهبوهم مالت كابنا أملاخ نعهاتكم مئزاز قبنو انتو خوينو بقدم أملاخ اسكم اذكروا مس بلومسي هو أملاخ قديفكم نعنا تأزاز خبلو تبعات هاي رخبون مالت حجي تاي قرمهم كم تهاري باولوس أبتي تخصحف كلوس معباس أفوم يقبع يزبلو مالتي سلازي كابنا أملاخ نسب مئزاز نعهاتكم نأملاخ قديفنا نعهاتكم مئزاز صبغ انتو خوينو اسكبع الخاتكم فروديلهم هتي فردي نعاتهم هيومهم زاو الثانية كاب نسبنا أملاخ مئزاز يزقبع وواقايا حتتيو كمتي أب زساعات حدا عسرت حدا زتقسكيو نقص فرعون نمولو عالم زنكتكت زنبرأيو انت تفليتن كا هيوت زحتن مخانو يفلتان جن اتزقبرو اخسمع مخانو ناتو ملسون حيزن مخانن كاب قلعود قتلا قلعود زي قتلكن يلن انت قتلوانون بحقوس قبلو بتبعات ينت مقدي نعملاخ سلازفرها إلو زلو مالت نحنا زمحالو ناي حكمنا مويا عدن عشلن بدحانة سلام كقلاقلامبر عشل كقتلا اتحكمنا تمحلو مويا كتمرق كل خات تسرح كل خات اتولو مويا قالو سلازي كم حخايم كم محرستي كم نرستات بمويا مرق خلو عدن عشلن بدحانة سلام كقلاقلان محلا محلن مالت سلازي زي كونه تأزاز مستواهبن جن ولا حدا أي قتلان زخانا أملاخ سلازي فرها إيز تحاتيتن هبت نقص زنز مدب كاين قلعو أي قتلان مستبهلخا شعون بتبعات ينتزاريبن هو قويتاي قلعا أي قتلنان تن أبراويان كم قبصاويان أي كونان كمان استقبصاويان أي كونان برخا خيدن ينزحارسا سلازي قلعا أي قتلنان أمودا تانتا إلزولو إجزابهير كأنتن محرستي نأملاخ سلازي فرها أبايتي كم زقبرا أبتخلاي حتام قدوس نابرا قدوس حدار قبرا زخالا نأملاخ فريحن اتي نت جيجا إلن نت قنوع زخنا بكرم إجزابهير سلازي عايا نهو حساب حجي بخبري يذكر اللواي سلازي نعناها بنصر بيتانا مدحينا نيس كريستوس أبو انجيل ماتيوس معرف 10 تقصر 20 شمنتن ناتي ننفسن سجان أب سيول قتل زغل دافر حوامبر ناتهم سجاز قتلو ننفسي مقتالا زي كعلم جنا أي تفرحوا ميلو بنصر زخنا كعسرو خمس خلو كساقيو خمس خلو بسجاه قتلو خمس خلو أزي بنصر عقميتو اتخفرح زلوا ناتي نفسن سجان أب سيول قتل زغل نعود فرحوامبر ناتهم نسجا زقتلو ننفس جن مقتلا زي كالو نعاتو ما يتفرحو إلو كابت قوي تأس كريستوس زبالو بزح جزية أي تفرحو زبل قالي مالت سلازي إجزابهير مسجن فرحاتنا فرحات أملاخ خون إجزابهير يدقفنا سلازي أمثالي انت أي تصحيف زلو نسب مفرح أم فنتراي أبتيلو نسب فريحو كام مكرا زدحانا خاب شجر زدحانون أب تاريخ ولا حد يلني نسب مفرح أما فنتراي أتو نجزابهير زفرح جنا بدحاني نبري مثالي 20 شعاتن 20 حموشن مثالي 20 شعاتن 20 حموشن نسب مفرح أما فنتراي أتو بإجزابهير زمن جنا أبدحاني نبري سلازي أبرأ يوحنس فرحات عبيتي أرستحاتاو اتهم فرحات إلي جمير زلو اتهم فرحات قتلتي زموتي تنقلتي نحاسوت زقبروان زسمروان جنا قديوم أبتقلاي موتي تقلاي حوخات خلاي موتي الولمو اكزابير حايلنا فرحات أملاح كخون فرحاتنا فرحات أملاح كخون كابت بسباتن زمت كابت صنوع مسرتنا زعلي صقانا زقفف فرحات اكزابير كسورنا كبر مسكانا يبصحيو يوت حبتنا خا صقو يبزحلكي بتعمي قاعدين تسمع لنا بنا ابا خلكم قلت يا ماتيوس لكم ساعه قصر معرف عسرت لكم تحنت قنا تقصر قنا حسكوان 20 شمونتن 20 شعاتن قصر 20 شمونتن 20 شعاتن ماتيوس حكى ماتيوس معرف 10 قصر 20 شمونتن 20 شعاتن اوكي 20 شمونتن قال هو تسمع لنا بنا امين نقول لنا قال هو تسمع لنا جزينا ياكل الله كلهم بمزمور بتغسي
ተወሳኺ ሓሳባት ከምውን ንጉባኤ ብዝጠቅም በብሞያኹም ዘገልገልኩም ሴተ ጻድቃን አስበትሆታን ይኽፈልኩም ጊዜና ያእክላሎ አቦና በመልአከ ሰላም አቤ ቀሺ ወልደ ትንሳኤ ቃለ ምዕዳን ሂቦም ብጸሎት ከዓጽውልና ነቦና ናብ አውደ ምህረት بخبري يعدم حراي قال هيوت يسمع لنا أبنا أبي مرجتا كلكم أحواتن حاتن دما بمزمور بتقسي حابيركم أنا زمسكم كلكم እግዚአብሔር ዘመን አገልግሎትኩም ይባርክ ከመይ ውዒልኩም ከመይ ቀኒኹም ሰላም እግዚአብሔር አምላኽና ንዓኻትኩም ይኹን አብ መልእክት ጳውሎስ ናብ ሰብሮምየ ምዕራፍ 13 ቁጥሪ 7 እንኩሉ ዘዝግብኦ ሃብዎ ድብል ኣሎ نزن حفتنا هيوت كتقصن دصنحت نايا زصعات معرف حدا قبر حواريات معرف 4 كمون كابزي كنمهارو زمسنا قبر حواريات معرف 5 قطري 19 حواريات نتوم ناي مدري نجستات ويدما سبا سلطان نتحقي نتمدراو حقي نتمم حدري اين ازازنينا اي بولون بقبو حق خبيرهم سرعة تختيلهم يوم زخودو نيرهم كابن سبسي نأملاخ مئزاز إيو زقبا كبلوهم كلوغن اتخبر أملاخ سبات سلازدليو نتتل أخوهم دما بازي السمزي كيتو نقرو بازي السمزي كيتو مهرو النادو أحميمنا أي نقرنا كمن إلهم مستزاربوهم إساتهم قنا مغنياتو بزي متسا سلازمتسوهم نتهم سوا سلطان بتزي قبوهم أيكال أوامن بزي قبوهم مسمتسو قنا أي تقبلوا ومن نخلو زز قبوه هابوه إذا ناي زماننا سماعت قدوس أبوناون نحقي منقسي ناي حقو قالينا قن نتحق نمر حلو إنا زبلو نعوين هاقار زفرس نحقي أي إزازني أي بولون لك خمسة هواريات بتا بيت كريستيانوم بتا زمحلولا بتا تصوعولا مسمى تصوام قنا كابنا عخاتكم نأملاخي مئزاز زبلس إلم لك أنا زي كنمهارو زمسنا نهواريات قال ويدما قعزو نزي مسارت قرم يم أبونا دما حليفة ممو نحنا دما فلينا كنردا نخلو ززقبؤو كنهبو እግዚአብሔር ንኩልና ይሐግዘና አምድር ለና ናይ ምድር ሕግሎ ከም ድሌትና ንንበር ኣይኮነን ምድራዊ ሕግሎ ክንእዘዝ ሰማያዊ ሕግሎ መንፈሳዊ ሕግሎ ድማ ክንእዘዝ ሰማያዊ ገዲፍና ነቲ ሰማያዊ ክንእዘዝ ዝግባአና ንዑ ገዲፍና ንሓዋውሶ እንድሕር ኮይና ግን ብኩሉ ጠቕሚ ኣይክህልወናን እሞ ንኩሉ ዘዝግብኦ ሃብዎ نقول زازقبؤ النهابنا فلينا نسب كنبلجن كاب كله مس أملاخ كين بأس سب نسب تبدلس
من سبن እግዚአብሔር ተበደለ ግና من የማልዶ ولا حدا ሞከምቲ እና የቦታትና ሐዋርያት ካብነ አምላኽ ካብነ ሰብሲ ንአምላኽ ምእዛዚ ዝግባ ዝበሉ አበየና እዚ ኣብተን አምላኽ ክእዘዝዎ ዝግብኦም ሰባት ተኣዘዙና ትእዛዝ አምላኽ ገዲፍኩም ንዓና ስምዑና ምስ በልዎም እዮም እሞ ንሕና ድማ ከመይ ጌርና ንእዘዝ ንምንታይ ንእዘዝ ንኩሉ ዘዝግብኦ ክንህቦ ከምቲ ኣቦና ኩሉ ግዜ ዝብሉና ሓቂ እዩ ንህወትና ምስቲ ቃል ሕጂ ታሪክ ኣይኮናን ንመሃር ዘለና እንታይ ደኣ ኣብ ህይወትና ሕጂ ድማ ከመየሎ ከመይልና ክንነብር ክንጥቀመሉ እግዚአብሔር ይሕግዘና ስለኩሉ እግዚአብሔር ሕጂ እውን ምስጋና ይብፅሐዮ ብጸሎት ክንዓፁ ኩልና ሓንሳብ ካብ ዘለናዮ ንጸሎት ሓፍ ንበል سمع أبو ودو منفس قدس هذا أملاك أمين كان بحدش كل زحس እግዚአብሔር አብ ጎይታናን መድኃኒታን ኢየሱስ ክርስቶስ ነመስክነለን ምን ሰላም ዝሓንተን ለኩሉ ዝኾነት ቅድስት ቤተክርስቲያን ልምናለን ኣብ ልዕሊ ህዝብን ምእመናንን ብዙሕ ሰላም ክህብ ንኩሉ ሰላም ስልጣን ዘለዎ እግዚአብሔር አምላኽና እዩ ምን ሰላም ጸልዩ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምጻእ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን የዕለት እንጀራና ለማሃበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግና ኣሎ በደልና ንዓሳና እንደገልና ክፋዕልና እናንበረ ፈተና ይትእትወና መንግስትን ኃይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ አሜን እዝት ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክልኹ ብሕልና ከድንግል ሽጋኹን ድንግል ኢኻ ደ እግዚአብሔር ጽባት ጎይታ ሰራዊት ሰላም ለክሉ ስኻ አንስ ብርክቴ ይተረከር ጽም ረኸም ተጸጋ እግዚአብሔር ምሳኺ ይወፍስት ደስ በልክ ኃጢአትና ክሰረልና ናፍት ወድኽ ኢየሱስ ክርስቶስ መንታና ምሕረት ለምንልና አሜን ወንቁል እግዚአብሔር ምነካን ማልደካን አለን ونقول سلام سلام هؤلاء كل يبقى خم እግዚአብሔር አጥሬን ጸጋኻውን አፍሰና ብጀካን ንፈጥብ ዓዳም ለኺድና ቅድስም ካን ሰምን ጽውዕና ለና በሰማይ ዘለኻን ንስኻ ሰላም ካብ ነፍስ ኩልና ሓድር ኣብዛ ዓለም ዝብነባራሙ ሰላም ሓሉ ኩሉ መራሕትን ሰበ ስልጣን ቅድስም ካ ሰላም ሃቦም ኣብ ዙርያናን ዘሎ ምኳንታ ኢዛብ ካ ምኽራር ኣምታውናን ምጻናን ዘሎ ጉራውትናን ብኩሉ ሰላም ሓልዎም ብህዶም ብቕንዑን ህይወት ክንነብርን ኩሉ ሰናይ ኣምልኾ ድማ ንኣኻን እግዚአብሔር ብምፍራሕ ብሕያውነት ክንርከብን ብክርስቶስ ምስኡን መንፈስ ቅዱስን ምስጋናን ጽንዓትን ብኡ ዘሎ ካለምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም አሜን ቅዱስ እግዚአብሔር አምላኽና ስለ ሁሉ ተመስገን ስለ ጸንሐና ጊዜ ሰዓትን ስለ ዝዕድል እዚ መንፈሳዊ ጉባኤ ዝኸፈትካልና ንመስክነካ መጀመርያ ንሕና ጸለና የጸሎት ሳም ሰምዓና ፈሊጥና ኸናሞ ጸሎትና ስማ እስኻ ክትዛረበና ክትምህረና ጽናሕኻ ድማ ቃልካ ምዃኑ ተረዲእና ድማ ኣሰር ኣቦታትና ሐዋርያት ክንሕዝ ንዓት ከምቲ ንሳቶም ንዓኻ ኣርኣያ ዝገበሩኻ ኣብነትካ ተኸተሉ ንሕና ድማ ኣብነቶም ክንክተል ክሳዕሞት እሙናት ኮይንና ክንርከብ ንኩሉ ዘዝግብኦ ክንህቦ እስኻ ርድኣና ምትሕውዋስ ዝቐትለና ዘሎ እቲ ምትሕውዋስ ድማ ብስጋይ ንረብሓሉ ብነፍሲ ድማ ኣይንድሕነሉ ብኩሉ ኢና እንጉዳእ ዘለና እሞ ንኩሉ በብ ዝግብኦ ንኩሉ ድማ በብመገዱ ክንነብረሉ ክንሰርሓሉ ዝእዘዝ ክንእዘዘሉ ንስኻ ሓግዘና ቅዱስ እግዚአብሔር አምላኽና ከምቲ ሐዋርያት ስቅበሉ ተባሂሎም ሓቂ ንምንጋር ንዓኻ ንምስባኽ ህዝብን ኣብ ድሕነት ምምፃእ ቃል ወንጌል ንምንጋር ድሕር ዘይበሉ ስቅበሉ ኣብ ዓለምና ዝነበረ ሕጂ እውን ኣሎ ንብድሕሪ ሕጂ እውን ክህሉ እዩ ንሕና ድማ ነቲ ሓቂ ክንነግር ከምቲ ሐዋርያት ስቕ ዘይበሉ ብትብዓት ክንነግር ሓይሊ ሃበና ንሐዋርያት ናይ ትብዓት መንፈስ ዝዓደልካዮም ንዓና ድማ ናይ ትብዓት መንፈስ ዓደለና ቅዱስ እግዚአብሔር አምላኽና ጾም እዚ ድማ እስኻ ትሪኦ እስኻ ትቕበሎ ጾም ግበረልና ጾመ ድሕነት ጾም ምሕረት ግበረልና ዘሎ ሕማምን ውግእን ወረ ውግእን ከርተትን ስደትን ብርሰትን ዕንወትን ኩሉ ትሕማቕ ነገር ዘርሕቕ ዘጸብቕ ዘጥዕም ዘቕንዕ ግበረልና
كبدينا قدس دنجل مريم بركات رديت كفلنا إذا علت زي مصدقة أي محرج شدان ذا تقلق علتي مو شدان قدسانكا أي ترسى دينا قدس دنجل مريم نود خير مالدلنا لمن لنا كل نجرنا ختصبق صقعنا سلام عليكنا خان مسكنك سلام دم حضرنا حزن زلو صانا نعلنا بحام زلو فوصلنا بشنك مكرا زلو مسترب طرلم تميم زلو نسعيم بسقام نفس التأثرف حيم فحزولو دم أكبهم نفس قدس أبونا أنتونيوس دم بس قدسان كا قمت قلنا رغتهم صلتهم ما يفلينا كما أمكن مرح دم هابنا زي أبوب زي مرح يتحدقنا سلام عليك تعدير كانت وحسابات قبرنا سمايات نبرا بونا سمكاي قدس من قصات مسا واركام تاب سماي كم دمام دريكم على تنجرانا لما هبرنا حنان زبدلنا بدلهم زحرقنا لهم بدلنا نوسنا دقلنا كفادحنا نمبر فتنا يتأتونا من قصنا حيلين كبروا نزل عالمنا تكايم مامين وزت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك لكم حلنا قدن قلي خي بسقاخون دنقلي خي دجابير سوات قوي تسراوي سلام لك لكم سخكان سبرقتي خي فركر سبم برخي وملت تصقا جابير مساقيه وبستدس فلكي فتياتنا خسر لنا نفتو ودغ يس كورسوس منتانا عرت لمن لنا امين يفتح ويسرق دينا املاك رمضان ليش كورسوس خاليكا كان سرات يدم ساسيا بسول لبركشات ابراهيم دما بي كان تو يدي كنا ترون سرغ صنات ببسمكم كنو فتانا ونصحنا يرسن سبلوان سمات ديو مهارن كورسوس مل 10 تغلتي ديو مهارن كورسوس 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 زحلف محرنا بزمص حلونا بعف المنفس قدس بانت اجزئتنا مريم مهارن كورسوس مل 10 تغلتي بانت اجزئتنا مريم مهارن كورسوس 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 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ወረ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብፅሐዮ እግዚአብሔር ይቀበሎ ሰሚዕና ንምግባር ድማ እግዚአብሔር ይሐግዘና ቃል ህይወት ተስማዓልና ኩልኹም ኣቦና ቃል ህይወት ተስማዓልና ብሩኽ ለይቲ آمين أبونا قال هو تسمع لنا طعم ليتي آمين قالوا تسمعنا أبونا كلهم ليتي قال هو تسمعنا روح ليتي امين سلام ليتي قال هو تسمعنا أبونا امين امين بروح ليتي بروح ليتي آمين لحن حضروه